ساعات معالتي زبارك لنا قدس እግዚአብሔር أملاخنا ساعات زامش زي أدما بارخ لنا نصلي صلوات تقبل لنا نمهارو على كادما زقبل أمرو زتكبر حلنا حبنا قدس እግዚአብሔር أملاخنا نعالم سلام نزازل لنا يهجر سلام نهجرنا نهزبنا نقرابتنا أمنقنا سلام حبنا بركات هدينا قدس رنجل مريم كفلنا بإيد ملائكتها حلونا أب حمام زلو فوسلنا أب حزن زلو صنعنا علنا تجنقهم زلو رهولهم طميم زلو نسألنا سقاب نفسه تأثر فتحلنا أب صباب مكرا أب هنتا أب سقاين زلو دما نابرا حواسا قاقرلنا يوفروا دحان يتولنا زقشو دحان ملسلنا كلهم وليدنا نعويم زلنا أوداتهم أولدهم عبيتهم نعشتهم بارخلنا نعاخا زخونو قبرلنا زولد كله يحقسلنا قدس እግዚአብሔር أملاخنا تهوخن تجنقن حماق نرئ الله زلنا عالمنا دم أملاخنا نقارو كله نابصبو قيرلنا كم محرت كامبر كمبرلنا يتهدلنا محرت كاوردلنا ذهب كان عدما دما نصوم نصلوت ننسحان قربان نسنا مقبار كم بقعلو اسرح حقزلنا تم كلهم زحلفو زلو أملاخنا كنم مهارلهم نبانا خمسو زي كونس احنا نبعتهم كان كيد مخانا تردئنا زقود لنا خنملء زي قبرنا يخن قبر እግዚአብሔር أملاخنا حيل هبنا أب سمايات نبرابونا سمكاي قدس منغستخات مصا فاركام تاب سماي كوم دما مدريكون نعلت انجيرانا لما هبنا احنا نزودلونا بدلهم كم زحدقنا لهم بدلنا نحسانا دقلنا وقفاد احنا ننبر فتناي تأتونا منغستن حيلين كبرن نزل علم نتكايما أمين أوزت يا مريم بناي قدس جبريل ملاك سلامتا سلام لك له حلنا خدنجليخي بسقافون دنجليخي أدي እግዚአብሔር صباحت قويتا سراوي سلام لك له نسخي كابعان السبرختي خيف ركرسهم برخيو وملتا تصقى እግዚአብሔር مساخي وفست دسبلكي هتياتنا خسريلنا نفتو ودخي يسكرسوس منتانا محرات لمن لنا أمين يفتح ويسرق جنا أملاكن ودان يسكرسوس كاني كغنا زرعت يادم ساسي أبا ساول لبركساتي برهان أنتم أبي قناة وأويريا قناة رام سارقوس أنا تبس مكم كن فتانون تهاني رسينس كلوان سمات زيو مهارنا كرسس مل عصر تغلت زيو مهارنا كرسس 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 كمون بنت أجزتنا مريم مهارنا كرسس مل عصر تغلت بنت أجزتنا مريم همسس بنت أجزتنا مريم همسس بنت أجزتنا مريم هرنكسس بنت أجزتنا مريم هرنكسس بنت أجزتنا مريم همسس بنت أجزتنا مريم هرنكسس بنت أجزتنا مريم همسس بنت أجزتنا مريم هرنكسس بنت أجزتنا مريم هرنكسس بنت أجزتنا مريم هرنكسس بنت أجزتنا مريم همسس بنت أجزتنا مريم مهارنا كريستوس إذا ساعت زيا من بارسجا قويتا يسكرسس أمر أبرن نفس أنت ساعت معلتن إياه كمون دك أسام سالموس لزخونت كم ودعتا جزي عد مسر تغصر أي مسجانات علوت سناي نجرن جبرلنا يقرأ هذه زيادة ربهم قويتنا أنغنا مدحنا يسكر صدنا مسكنا لنا صورنا ردي إنني عليونا نقربنا أن تقبلنا أنت معنا نتنعنا سعد جاونا بصحنا أيو الجنب زعد السعد زيان بكل زمن وثنا مفصم سلام كحلونا كل نزع زيادة رام نخنا بمنا لنا وقويتنا زيادة كل التحزابون قويتنا أنغنا مدحنا يسكر صد لعل كل جبرن من تقول جبرن أو اشتغل جبرنا مسكنك لنا سلة صور كنا نزرد أخنا نزحل خنا نبخاون سلة تقرب كنا نتقبل كنا سلة دعوب كنا نزتنا خنا سعد زياون سلة زبط خنا نمسكنك لنا وقويتاي قرب لنا ومكرسب سلة زند منك لنا كم محرد كون دل لنا إذا قدس على زيان كل زمن وثنا نأخاب نفرح بفصم سلامكم فتصمها بنا كل قناعة كل مكران حبون قولن زخنة كل قبر سيطان مخرخوا في السبات من لعل سلان وقويتا كباير كاب كل حزب خاونا رحق كاب زرياب زد زلنا يبوتاونا رحق زيت عمن زحيشن عزلنا تمنن قربيتن كل حيل زلان كنرقق سلطان ذهب كنا نسخاخ مخاو كل خفاء دحننا بالا هنان برنا فتنايت اتولنا عدو الدخاو قيتنا نملغنا مدحنان يسكرسوس من تفق سبيل بزقوبر محرتن اقرتان نساقا معرب محوم زغن منفس كل سن مسقانان صنعتم أزلوكا لمن كل سعن نزل علم أمين ناين السحات صلوت مزمور 51 وأملاك مسالخا محرني كم تعبير راها أبا ساي دمسس كاب أبا ساي تصبيك حسبني كاب حتياتي ونصرني أنا أبا ساي فلت اللهم حتياتي كل جزيب كن مأيو
بزربا صادق فردخان صون كاتر كفسي أنا نأخذ رأي بدلكو أبقى مخا أكي جبركو نو بابا سات ولدكو نكا بحطيات أنا ستني نو نحك أو اشتغال تريليو عفوا أنت مهارني أنت غص أرسس معزات ريني كبرتك صعود صعبني تنزغت كتكاي نعصم تحقوساس بحتان حقوس ناس معني قلت كها بحطياتي كولو نبزل أبسا وندم سسو وعمل طوري لب فتر اللي كونو منفس كاوش تحدث كاب قلت كاي دربيني كلس منفس كاي تقدفني حقوس مدحان كامل سلي فقادنيا منفس وندقفني ما قد خان مفرسهم ربيه حتى أنا بخاهم لسيم وأملاخ مدحاني كابت هذا ما نقفني لساني صدق هذا الكتب للإياه ويتاي عفي مسجانا خنا جرس خنا فريق فت مسوعات بها بلكاني زي كنا اسمع كل كانره مسوعات مرارايت بقوني خمو مسوعات أملاخ سور منفسي وأملاخ نسبرون كت ندبعيت ونقوني خا نسيم صدق حسن سناي جبر الله مكاتات يرسالم ندق شعب مسوعات صدقي زحرر مسوعاتي بمل مسوعات بها كبلكايو شو عم مسوي خا أراحو قرب الكايم هاليلويا صلاة جزيرة قاس كرسات نقصين أملاخين مسجانا قربلو حطياتك حد قال لك إلمنو آمين آمين. أبي دكتور مزامر لا تعدل لنا. راح مزبوط 230 ممر تخلو 230 حدن أبي مرقيتا 230 كلتن ممر سارة 230 سلستن آشلي 230 أربعة أبو أشي 230 شعاتن آبيل تولد الكاتي خذ لها وين دخلت خونه ولا أسبع لها آبيلها آبيل حرة 230 شعاتن دكتور كفلاي 230 شمونتن لوليت 240 حدن أبي مرقيتا 240 كلتن ممر سارة 240 شدشتن أنا خنبباي 240 شعاتن ممر تخلو 240 شمونتن أبي مرقيتا عليه هو تسمع لنا لدكتور مزمر داوود نعرف 40 شمونتن هللويا ان እግዚአብሔር ካብ ሰማያት አመስግንዎ ኣብ ኣርያም አመስግንዎ ኩልኩም መላእክቱ አመስግንዎ ብዘለኹም ሰራዊቱ አመስግንዎ ኣትን ፀሓይን ወርሕን አመስግንዎ ኣቱም ብርሃት ከዋኽብቲ አመስግንዎ ኣቱም ናይ ሰማያትን ኣብ ልዕሊ ሰማያት ዘለኹም ማያትን አመስግንዎ ንሱ ዓዚዙ ተፈጢሮም እዮም እሞ ንስም እግዚአብሔር የመስግንዎ نزلعلم علم أقومهم زي حلف حقها أهبهم نجزابير كامدرا أمسجنوا أتون قبلات بحرن مع عمقن كلهم أتم حاون بردين السحيتان جمن قالوا تسلت هبابلان أتم أخرانين كربيتن كلهم فريت أوامن سحدتاتن كلهم أراويتن كلاتكم إنسان لما متبلون نفرت عوافن نجستات مدرن كلاتكم حزابن مسافنتن كلاتكم فرت مدرن أقبازن غرازتن عبيت مسناشو سمو بين العلي وقرمو قبل السماين مدرن مو نسم እግዚአብሔር يمسجنو نحزبون قرنو على ስለዚህ ሁሉም ቅዱሳኑ ደቅ እስራኤል እትዝቀርቡ ህዝብ يمسجنሎ ሃሌሉያ ሃሌሉያ ቅዱስ እግዚአብሔር ጸባዖ ፍጹም ሙሉእ ሰማያታዊ ምድረ ቅዱሳት ስብሐቲከ ወንጌል ሉቃስ ምዕራፍ 2 ካብ ቁጥሪ 25 ክሳብ 32 ንሆ ድማ ኢየሩሳሌም ስሞን ዝበሃል ሰብኣይ ነበረ ሰብኣይ ዝጻድቕ ንኣምላኽ ዝፈርህ ጽናዕ እስራኤልን ጽበ ነበረ መንፈስ ቅዱስ ድማ ነበሮ እቲ መሲሕ እግዚአብሔር ከይራዮ ሞት ከም ዘይርኢ ድማ ብመንፈስ ቅዱስ ተገሊጹሉ ነበረ ብመንፈስ ከዓ ናብ ቤተ መቅደስ መጽ ወለዱ ነቲ ኢየሱስ ህፃን ከም ስርዓት ክገብርሉ ምስ ኣተው ስምዖን ድማ ኣብ ኢዱ ሓቆፎ ንኣምላኹን ከም ዝናበለ ባረኾ ወጎይታይ ነቲ ንኣሕዛብ ምግላፅ ብርሃን ህዝብኻ እስራኤል እውን ክብረት ክኸውን ኣብ ቅድሚ ኩሉ ዘዳለኻዮ ምድሓንካ ዓይንታይ ካብ ረኣያስ ሕጂ ከምቲ ዘረባኻ ንባርያኻ ብሰላም ተፋንዎ ኢኻ በለ ምስጋና ንእግዚአብሔር ኣምላኽ ይኹን ኣሜን ኦ ክርስቶስ ኣምላኽና
سير أبوخان منفس قدسن لمن كل ساعة نسجد لكالونا أمين. آمين. كفلتات صلوت أصلي لتعبك دي هاتفن ببي الراي تميم سكم كبر الصدرة مسكن قال هو تسمع لنا قال هو تسمع لنا إنه عب كلمتي كن فراداي تدا كقوم تداليا له تي عب مجاي زحلف أدمين خنني نفردي بقع سلا خني ببزحي حدياتي رعدين قد لهم إن كان نفسي كان عم مريت تنبرك بهالدخس تنسحي بخنياتو مريت عم قابل ودسونيو عمود كعاز سكرو يلبون عب جهنسات وين زمسجونو يلبون مو كاب دكاس تخي تنسي أخي ناب مدحني أخي بنسحة أو أملاخي محرني أدحنني نابركي تمهتني مسكانا نبون ودين منفس قدسن أمين. آمين. موال السب زي ودا ممهر سارة الرأي دكتور. موال السب زي ودا زي علم زي كأن زي العالم زنبر هنسأل سوري. موال سب زي ودا زي علم زي كأن زي العالم زنبر تزغون سي نفسي نصور زخونة مخنيات محلو كنيرو جنك تتصيف زخونة تقبارات كن اتهماك كيكن عب قدمي اتحقنيا مزقلع أو عرات هات تسطحكي عب تشللتنيان كدعن زخونة سقاخي سقاخ خلخي انتا ايو تتهبيو ملسي او كريستوس أملاخي بتي عزيزة فردخا اسنبر نتزل على ما يفردخا انبركخ بتي ملكوتاوي نتبرعاوي برحانكا انكتكت اللهو أنا هسوم دنوس أب عراتي دكيسة زلهو عب هيوتيون زي قدس سخونكو نايتي تقبل كرز عبنت بموساد عفلبين ناوقعهو او قويتا أنا قبنين يمو يقرب للي بلالهو يزني وزلفني والعالم عالم آمين. آمين. ونصت دنقل لولا أرشين كمي وعلكم زابل مسكن ونصت دنقل نباريكي اتقلتو سلال راديتي زارقحي نتأك حلناي كم معبل زقالابت كفو حسابات كابايا الحقي نتا حممت نفسي بخنتنت أزيا حلواتا تفيوا اللامو نبت أولتن من قاحن أبقسي مخنياتو نستقي أخليلن محرت التلمني عليت أدي إخي أدي من حيوت نقوسين أملاخين ويتا إيسوس كريستوس تسفى إخي آمين. وقويتا بزاليت زيا هيوت Thank you دكتورة خمين بسيكم كلكم زابل مسكن أوجيتا بزالي تزيئة نعمو بزي حتى كنحضر حلونا وأملا خبطاتنا نسخة بروخيخة برخت كأزي بزحيو قدسم كاون نزل عالم كبري زمالوئيو أمين أوجيتا خمتي أبا خات وكيلنا يزلنا محركة كومو تكون لنا عينتي كله نعاها يتبع اللوا نسخة أب أوانو مذبي اتهبو أو أملاخنا مدهننا أو تسفى كله وسنات مدري سمعنا وقيتا نسخة إخا كابزع علت زي أنزل ألم تدحنا نتعولنا أمين وقيتا بروخي خا أمو فردخا محارني وقيتا حقنت كبروخي خا أمو كبرخا أبرها لي وقيتا محرد كان نزل ألم ينبر وقيتا نعيت تكبر إلكا كاب ولدونا ولدو معغبية سلزخونكا أيتن تسغغني وقيتا نعخا بديلة إيامو
محرنن نفسي أدحنن إبلكا እናበልኩ እጽልይ ኣለኹ ኦ ጌታይ ኣባኻ ተወኪለ ኣለኹ እሞ ኣድሕነኒ ፍቓድካ ክገብር ከዓ መሓረኒ ንስኻ ኣምላኸይ ፈልፍል ሂወተይ ኢኻ ብብርሃንካ ድማ ኢና ብርሃን እንርኢ ምሕረትካ ናብቶም ዝፈልጡኻ ክብርኻ ከዓ ናብ ቁንዓት ልቢ ትመጽእ ጸጋን በረኸትን ምስጋናን ብሓቂ ናትካ እዩ ኦ ቅድሚ ዓለም ዝነበርካ ንዘለዓለም እትነብር ዘለኻን ኣቦን ወድን መንፈስ ቅዱስን ንዓኻ ምስጋናን ውዳሴን ግርማን ይግባእ ሎምን ኩሉ ሰዓት ንዘለዓለም ኣሜን ኦ ልዑል ጎይታ በኣኻ ምእማንን ንስምካ ምዝማርን ሰናይ እሞ ምሕረትካ ኣብ ፅባሕ ሓቅነትካ ድማ ለይቲ ለይቲ ኣዘንቱ ሃሌሉያ ኣሜን አሜን ውዳሴ ስሉስ ቅዱስ ዶክተር ክፍላይ ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ካብ ቅድስት ድንግል ማርያም ዝተወልደ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ዮርዳኖስ ዝተጠምቀ ኣብ ልዕሊ ዕፀ መስቀል ምእንታና ዝተሰቕለ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ሳልሳይ መዓልቲ ካብ ምውታት ዝተንስአ ብምስጋና ናብ ሰማያት ዝዓረገ ኣብ የማን ኣቦ ዝተቐመጠ ኣብ ሕያዋንን ምውታንን ክፈርድ ከም ብሓድሽ ክመጽእ እዩ ኦ ጎይታ መሐረና ምስጋና ንኣቦን ወድን መንፈስ ቅዱስን ሎምን ኩሉ ሰዓን ዘለዓለመ ዓለም ኣሜን አሜን ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ጎይታ ኃጢአትና ሓደገልና ኦ ጎይታ በደልና ይጸብጽበልና ኦ ጎይታ አበሳና ይቅረበለልና ኦ ጎይታ ንሁማት ዝቋብ ፀሓየሞ ምእንቲ ትቅዱስም ካልካ ፈውሶም ኦ ጎይታ ነቶም ዝመቱ ኣቦታትና ኣዴታትና ኣሕዋትና ንሓትናን ከዓ ነፍሶም ኣዕርፍ ኦ ካብ ኃጢአት ንጹህ ኮንካ ጎይታ መሐረና ኦ ካብ ኃጢአት ንጹህ ኮንካ ጎይታ ርድዓና ልማናና ከዓ ተቀበለልና ክብርን ምስጋናን ብፍጹም ማዕርግን ቅድስና ንዓኻ ይግባእ ኣሜን ኦ ጎይታ መሐረና ኦ ጎይታ መሐረና ኦ ጎይታ ባርከና ኦ ጎይታ ብቕዓት ግበረና ምስጋና ከምዚልና ክንጽልብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጣ ፍቃድካ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ዕለት እንጀራና ለማሃበና ንሕናን ዝበደሉና በደሎም ከም ዝሓደግነሎም በደልና ንዕሳና እንደገልና ክፋድሕነና እምበር ፈተና ይተእትወና መንግስትን ኃይልን ክብርን ዘለዓለም ናትካ ኢማ ኣሜን ኦዝቴ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለክለኹ እናኸ ድንግል ኢኺ ብስጋኹን ድንግል ኢኺ ኣደ እግዚአብሔር ጽባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኻ ከዓ ንስ ብርኽቲ ኢኺ ፍረ ከርስኹም ብሩኽ እዩ ኦ ምልዕተ ጸጋ እግዚአብሔር ምሳኺ እዩ ኦ ፍስቲ ደስ በልቲ ኃጢአትና ሰሪየልና ነፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኣሜን ምስጋና ንቅድስት ድንግል ማርያም እልልታ ኦ ቅድስ ምልዕተ ጸጋ ኩሉ ግዜ ድንግል ዝኾንኪ ወላዲት ኣምላክ ኣደ ክርስቶስ ሰላም ንብለኪ ምእንቲ ሓጢአትና ክሓድገልና ናብ ፍቅር ወድኺ ጸሎትና ኣድርግልና ንሓቀኛ ብርሃን ኢየሱስ ክርስቶስ ኣምላኽና ዝወለድክልና ቅድስት ድንግል ሰላም ንብለኪ ንሓጢአት ነፍስና ሓዲጉ ክምሕረና ናብ ጎይታ ለምንልና ኦ ቅድስት ድንግል ማርያም ወላዲት ኣምላክ ንዘርኢ ሰብ እምንቲ ኣማላዲት ናብ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ብሕድገት ሓጢአት ክጽግወና ለምንልና ኦ ናይ ሓቂ ንግስቲ ድንግል ሰላም ንብለኪ ኦ ንኣማኑኤል ኣምላኽና ዝወለድክልና ኩርዓት ዘርእና ሰላምታ ነቕርበልኪ ኦ ድንግል ብጎይታና ኢየሱስ ክርስቶስ ዝተኣመነት ኣማላዲት ሓጢአትና ምእንቲ ክሓድገልና ተዘከርና አሜን መእተዊ ጸሎተ ሃይማኖት አይናለም እሻርይ ከመይ ሲሆ መእተዊ ጸሎት ሃይማኖት ኦ ኣደ ሓቀኛ ብርሃን ዝኾንኪ ኦ ቅድስቲ ድንግል ወላዲት ኣምላኽ ወላዲት ኣምላኽ መድሃኒ ዓለም ስለ ዝወለድክልና መጺኡ ከዓ ንነፍስና ስለ ዘድሓነና ንመስግንኪ ኦ ጎይታና ንጉስናን መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ክብሪ ንዓኻ ይኹን ንስኻ ንሃዋርያት ሞገሶም ንሰማዕታት ኣኽሊሎን ንጻድቃን ዕልልቶኦም ንቤተ ክርስቲያን ጽንዓት ንሓጣን ሕድገት ብሓደ ዝመለከቱ ስሉስ ቅዱስ ነበስር ንሰግደሉ ንባርኾን ኦ ጎይታ መሐረና ኦ ጎይታ መሐረና ኦ ጎይታ ባርከና ኣሜን ክብሪ ንኣምላኽ ይኹን ብሮም ምሽት መእተዊ ጸሎተ ሃይማኖት መምህር ተኽሉ ናይ ሃይማኖት ጸሎት ሶሪ መምህር ተኽሉ
ናይ ሃይማኖት ጸሎት ኩሉ ብዝሓዘ ሰማይን ምድርን ዝርአን ዘይርአን ብዝፈጥረ ብሓደ እግዚኣብሔር ኣብ ንኣምን ብሓደ ጎይታ ብኢየሱስ ክርስቶስ ዓለም ከይተፈጥረ ምስ ህሉ ብዝኾነ ወልዲ ኣብ ዋህድውን ንኣምን ካብ ብርሃን ዝተረኸበ ብርሃን ካብ ሓቀኛ ኣምላኽ ዝተረኸበ ኣምላኽ ዝተወልደ እምበር ፍጡር ዘይኮነ ብመለኮቱ ምስ ኣብ ማዕረ ዝኾነ ኩሉ ብኡ ዝተፈጥረ ብዘይክኡ ግና ኣብዚ ምድሪ ዘሎ ይኹን ወይስ ኣብ ሰማይ ዘሎ ምንም ዝተፈጥረ የልዎን ምእንታና ምእንቲ ሰብ ምእንቲ ድሕነትና ካብ ሰማያት ዝወረደ መንፈስ ቅዱስ ካብ ቅድስቲ ድንግል ማርያም ስጋ ለበሰ ሰብ ኮነ ሰብ ኮይኑ ድማ ብዘበን ጴንጠላዊ ጲላጦስ ምእንታና ተሰቕለ ሓመመ መከራ መስቀል ተቐበለ ሞተ ተቐብረ ኣብ ቅዱሳን መጽሓፍቲ ከም ተጻሕፈ ኣብ መበል ሳልሳይ መዓልቲ ካብ ሞታት ተፈሪ ተንስአ ብክብሪ ናብ ሰማይ ዓረገ ኣብ የማን ኣቦኡ ተቐመጠ ከም ብሓድሽ ንሕያዋንን ንሞታንን ክፈርድ ብክብሪ ክመጽእ እዩ ንመንግስቱ እውን መወዳእታ የብሉን ጎይታናን መሕወይን ብዝኾነ ካብ ኣብ ሰረፀ መንፈስ ቅዱስ ንኣምን ምስ ኣብን ወልድን ንሰግደሉን ነመስግኖን ብነቢያት ዝተዛረበ እዩ ልዕሊ ኩሉ ናይ ሃዋርያት ጉባኤ ብሓንቲ ቅድስቲ ቤተክርስትያን ንኣምን ንሕድገት ሓጢኣት ብሓንቲ ጥምቀት እውን ንኣምን ትንሳኤ ሙታንን ንዘለዓለም ዓለም ዝመጽእ ህይወትን ተስፋ ንገብር ኣሜን አሜን። ጎይታ ጸሎትና ሰሚዕካ ሓጢአትና ሕደገልና ክርያላይሶን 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 ላይሶን ክርያላይሶን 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 ላይሶን ክርያላይሶን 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 ላይሶን ክርያላይሶን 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 ቅዱስ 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 እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰማይን ምድርን ብክብርኻን ብልግስኻን ሙሉኣት እየን ኦ ንኩሉ እትመልኽ እግዚአብሔር ኣቦ መሓረና ኦ ጎይታ ሰራዊት ኣምላኽ ሓይልታት ምሳና ኹን ምክንያቱ ኣብ ግዜ ሽግርናን ጭንቀትናን ብዘይካኻ ራዳኢ የብልናን ኦ ኣምላኽ ኣባና ሕደር ንበደልና ይቕሬታን ምሕረትን ግበረልና እቲ ብድሌትናን ብዘይድሌትና ዝገበርናዮ እቲ ብፍላጥን ብዘይፍላጥን ዝሰራሕናዮ ስውርን ግሁድን ዝኾነ ሓጢኣትና ምእንቲ እቲ ኣብ ልዕለና ዝስምዕ ቅዱስ ስምካ ኢልካ ኦ ጎይታ ይቕረበለልና ኦ ጎይታ ከም ምሕረትካ ዳኣ እምበር ከም ተግባርና ኣይኹን በከመ ምሕረትከ አምላክነ ወአኮበከ ማዕበል በከመ አምላክነ በከመ ወአኮበከ ጎይታ ብቃዓት ግበረልና ምስጋና ከምዚልና ክንፅልብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምፃእ ፍቃድካ እንታ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ናይ ዕለት እንጀራና ለማሃበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንዕበሳና እንደገልና ካብ ክፉ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወና
መንግስትን ሓይልን ክብርን ዘለዓለም ናትካ ኢማ ኣሜን ወዝትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለክልኹ ሕልና ከድንግሊኺ ብስጋኹን ድንግሊኺ ኣደ እግዚኣብሔር ጽባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክልኹ ንስኺ ካብ ኣንስቲ ብርክቲ ኢኺ ፍረ ከርስኹም ብርኽ እዩ ኦምልተ ጸጋ እግዚኣብሔር ምሳኺ እዩ ኦ ፍስሕቲ ደስ ይበልኪ ሓጢኣትና ሰሪየልና ናብ ፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኣሜን ናይ ንስሓ ጸሎት ኦ ጎይታ ኣብዛ መዓልቲ እዚኣ ኣብ ቅድሜኻ ኣብ ተግባርኩም ብቓል ሓሳብኩም ብኩሉ ህዋሳትና ዝሓጣናዮ ንስኻ ርሕሩሕን መፍቀሪ ሰብን ስለ ዝኾንካ ምንቲ ትቅዱስን ካልካ ተዓረቐና ንክደገልናን ወኣምላኽ ብሰላም ክንሓድር ሰላማዊ ለይታ ሃበና ኣብዛ ናይ ድቃስ ግዜና ካብ ኩሉ ጭንቀት ናፃ ግበረና ካብ ኩሉ ክፍኣትን ካብ ኩሉ ፈተና ፀላእን ክሕልወና ከዓ ናይ ሰላም መልኣክካ ለኣኸልና ብፀጋን ብርህራህየን እቲ መፍቀሪ ሰብ ዝኾነ ሓደ ወድኻ ጎይታናን ኣምላኽናን መድሓናን ኢየሱስ ክርስቶስ እቲ ብኡኡን ምስኡን ክብርን ውዳስያን ግርማን ዘለካ ማዕሬኻ ምስ ዝኾነ ወሃይወት መንፈስ ቅዱስን ምስጋና ይግባአካ ሕጅን ንዘለዓለም ዓለምን ኣሜን ድሕሪ ነብሲ ወከፍ ሰዓት ዝፅለ ጸሎት ወጎይታ ምሕረና ምሕረትካ እውን ኣብዝሓልና ኣብ ነብሲ ወከፍ ሰዓትን ግዜን ኣብ ሰማይን ኣብ ምድርን ብክብረት ስገለልካ ክርስቶስ እሙን ኣምላኽና በዓል ነዊሕ ትዕግስትን ብዙሕ ምሕረትን ብሰናያት ተመላእኻን ርሕሩሕን ነቶም ኣነ ዝቐዳመዮም ሓጢአተኛታት ትምሕር ንሓጢ ብንስሓ ተመሊሱ ብሂወት ክነብር እምበር ሞቱ ዘይትደሊ ምንቲ ጽበዮም ዘሎ ተስፋ ሰማያት ክረኽቡ ኩሎም ናብ ድሕነት እትዕድም ኦ ጎይታ ኣብዛ ሰዓት እዚኣን ኣብ ኩሉ ሰዓታትን ልማናና ተቐበል ህይወትና ኣቃንዓልና ትእዛዛትካ ክንገብር ምርሓና መንፈስና ቀድስ ስጋናን ሓሳባትናን አንጽህ ትምኒትና እውን ስመር ሕማምና ፈውስ ሓጢአትና ሓደገልና ካብ ኩሉ ክፉእ ሓዘንን ስቅያትን ብርድኣና ብህልውናን ከነቆብ ብቅዱሳን መላእኽትኻ ሓልወና ናብ ውህደት እምነት ከነምርሕ ምእንቲ ናብቲ ዘይምርመርን ዘይውሰንን ፍልጠትካ ክንበፅሕ ዓድለና ንስኻ ንዘለዓለም ብሩኽ ኢኻ ኣሜን ብጎይታ ብቕዓት ግበረና ብምስጋና ከምዚ ኢልና ክንፅሊ ኣብ ሰማያት ትንብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምፃእ ፈቃድካ ከምቲ ኣብ ሰማይ ከምኡ ድማ ኣብ ምድሪ ይኹን ንዕለት እንጀራና ሎሚ ሃበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልናን ዓምሳናን ድገልና ካብ ክፉእ ድሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘለዓለም ናትካ ኢማ ኣሜን ኦ እግዝእትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለክልኹ ሕሊናኸ ድንግሊኺ ብስጋኹ እውን ድንግሊኺ ኣደ እግዚኣብሔር ጽባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክልኹ ንስኺ ካብ ኣንስቲ ብርክቲ ኢኺ ፍረ ከርስኹም ብሩኽ እዩ ኦ ምልእተ ጸጋ እግዚኣብሔር ምሳኺ እዩ ኦ ፍስሕቲ ደስ ይበልኪ ሓጢአትና ክሰሪየልና ናብ ፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኣሜን ክብርን ምስጋናን ንኣምላኽ ይኹን ኣሜን ተጸለየ ጸሎት ዝተማህለለ ምህልላ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ዓሪጉ መዓት ዘቑርር ምሕረት ዘውርድ ይግበረልና ዝኸበርኩም ህዝበ እግዚኣብሔር ነዚ ቅድስቲ ቤተ ክርስቲያን ትህቦ ናይ ዓርቢ ጸሎተ ሰርክን ከምኡውን መጽናዕቲ መጽሓፍ ቅዱስ ግዜኹምን ስራሕኩምን ብምውሃድ ምጥባኣትን ብኣንቃዕድዎን ትከታተልዎ ዘለኹም ቅድስቲ ቤተ ክርስቲያን እቲ ብሕቡእ ዝርኢ እግዚኣብሔር እሴተ ጻድቃን ኣስበተ ፍታን ይኽፈልኩም ትብል እቲ ክሳብ ሰዓት ዝብድሓነ ሰላዕማ ዓቂቡ ንምርኻብ ዘብቅዓና ሎለ ባህሪ ፈጣሪና ኣምላከ ቅዱሳን ናይ ባህሪ ምስጋና ይብፅሓዮ ንኩሎም በዚ ሰዓት እዚ ኣብ ፀበባ ኣብ ፀገም ኣብ ሽግር ንዘለዉ ረህዋ ሰላም ቅሳነት ዕረፍቲ ሃቦም ኣብ ቤት ማእሰርቲ ንዘለዉ ውፃእ ሓራ ይፍጠረሎም ብሞት ስጋ ንዝተፈሊና ገነት መንግስቲ ሰማያት ሃገረ ቅዱሳን የዋርሶም ኣብ መሪር ሓዘን ንዘለኹም ንዘለዉ እግዚአብሔር ደበሳ ቅዱሳን ይደብሶም ንኩላህና ከዓ ዘስተውዕል ኣእምሮ ይቡ መወዳእታና የፀብቐልና ዝኸበርኩም ህዝበ እግዚአብሔር ናይ ሎሚ ቅድሚ ክልተ ሰሙን ካልኣይ መልእኽቲ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ናብ ሰብ ቆሮንቶስ ምዕራፍ 2 ኢና ርኢና ኣብ ዝሓለፈ ዓርቢ ማለት ዝሓለፈ ሰሙን ብምኽንያት ናይ ምስጋና መዓልቲ ኣገልግሎት ኣይነበረናን ሎሚ ከም ፈቃድ እግዚአብሔር ንሪኦ ካልኣይ ኣብ መልእኽቲ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ናብ ሰብ ቆሮንቶስ ምዕራፍ 3 ካብ 1 ክሳብ ፍጻሜ ዘሎ እዩ ኣብቲ ቀዳማይ ካብ 1 ክሳብ 6 ኣገልገልቲ ሓደሽቲ ክዳን ዝብል ኣርእስቲ ሂብዎ ኣሎ ኣብቲ ኩላህና ሒዝናዮ ዘለና ኣብ ብሓደ ክንከውን ምእንቲ ካልኣይ ኣርእስቲ ካብ 7 ክሳብ 8 ክሳብ 18 ክብሪ ሓድሽ ኪዳን ይብል ኣሎ ስለዚ ንኸተንብቡ ዝጥዕመኩም ዝጥዕመክን ምልክት ግበራ ኣለይ ሞ
ناب نباب مصحف قدوس ينهناتو الراي عللتا حبتنا خاب حدا حساب شدشه الراي كاب شوعلتا حساب 18 زلو كبري ناي حديث كيدان تبل زلو أنا اللي خبرنا الراي ادينا اين علم الراي نباخ عللتا حبتنا كم بحدش دون رأسنا كنا معقوب نجمر ألونا ويس كم تم قريم دو تمعقوبنا دبدابينا بخاتكم ويس كابخاتكم تدلينا إياه قبل بنات تصحفت كاب كل سب زفلت عن زنببان دبدابينا نسخاتكم يخم نسخاتكم بمنفسية وأملاخ مبر بقلم زي تصحفت قبل بسقا مبر أبتلات من زي تصحفت بمقلقالنا دبدابي كريستوس مخانكم قهديو بكريستوس قنا أبا أملاح كم زبالة أمنتو ألاتنا كلتنا كاب أملاح دا إيو مبر كاب رسنا قلا خمزم تانا حانتو كواغ نحاسب أي كألنا إيو فدير اللي قتل منفس قنا هيا ويقبريمو نسوخا نناي منفس مبر نناي فديل زي كونس أقل قلتي حدش كلان كنكون كألتي قبرنا آمين آمين اللي هو تسمع لنا زبنا قلقلت كبار زاوير آمين تحاسبي وسنا نجار يسلت الكن يغنى على الكن آمين الراي ادينا اين علم أي ترأنا الله بونا هاي رأينا الله أوكي هيجي متى كبرنا أملاح آمين قناخ أتوم دك إسرائيل بمخنيات إتي حلاف زخونة خبري ونسو نتأمات إتي قط موسى كسع السئنو إتا أف سمع له هو سمع له سبغى له كسله اجي سمعني زل دينا اين علم حج متى مثلا الراي وتأتني مسخنا هو مسخنا له هنجي قناخ أتوم دك إسرائيل بمخنيات إتي حلاف زخونة خبري خنسو متأمات إتي قط موسى خساب زسئنو إتا بفديلات أب أأمان التقرصت أقولقلوت موت بخبري كاب متأتسي خندي دعا كدا إتا أقولقلوت منفس بخبري بلستي زي تخول إتا أقولقلوت كناني خاب اتخبر خندي كدا إتا أقولقلوت تصدق بخبري زي تعزز إتا حلافيت بخبري كاب متأت إتا نباريت قدا خندي عزيا بخبر زيت متأ أمو بزي وغن إزس إتا خبرتي أقوى بمخنيات إتي زعزا خبري كبرتي أيكونتن بمخنيات إتي زعزا كبري خبرتي أيكونتن بأركس إزي زبلت تسفاسله زلاتنا ببزح تبعت نزارب ألونا كم تدك إسرائيل مودعتا أتحلافي كيرأيو موسى أبقت قلباب زقبر زنبر عين قبرن إنا قناخي أبتي بولي كدا كنبب خلو إتي بخرصوص اتقى مغارجا كساب لومي معتي أيتقلع لومن أمو حسابهم دنزيزو الله كساب لومن مسي إن أنببو إتي مغارجا أبلبو زرقح الله ناب قويتا مستملسو قنا إتي مغارجا انتق إيو قويتاس منفس إيو أب منفس
ጎይታ ዘሎ ድማ ኣብኡ ሓርነት ኣሎ ንሕና ኩላትና ብቕሉዕ ገጽ እቲ ክብሪ ጎይታ ከም መስትዋት ጌርና እናጠመትናዮ ከም ኣብ መንፈስ ጎይታ ኣብ ክብሪ ናብ ክብሪ ካብቲ ምስሊ ኣርኣያኡ ንልወጥ ክብርና ኣምላኽ ይኹን አሜን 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 ቃል ሕይወት የስማዓልና ዘበና አገልግሎት ክንባርኽ ኣዴና ይናለም ሕራይ ዝኸበርኩም ህዝበ እግዚአብሔር ነዚ ቅድስት ቤተ ክርስቲያን ትህቦ አገልግሎት በንቃድዎን ምጥባትን ትከታተልዎ ዘለኹም ክብሪ ንዝኽሪ ስሙ ይኹን ካብዚ ቀፂልና ከምቲ ልሙድ ሓውና መምህርቲ ኽማርያም ናይዚ ሕጂ ኸነንብቦ ዝፀናሕና ጽማቕ ወይ ትርጓሜ ክገልጸልና እዩ ንሓውና መምህርቲ ኽማርያም መንፈስ ቅዱስ ዝዛረበሉ ህያው ቃሉ ኣብ ቃሉ ክቐምጥ ንዓና ንኹላህና ከዓ ዝሰማዕማ ናይ እዛን መንፈስ ዝዓቁር ጥዕጡዕ ልቢ ዘተግብር ሰናይ ሕሊና ክወሃበና ናይ እግዚአብሔር ቅዱስ ፍቃድ ይኾነልና እዚ ኣውደ ምህረት ንሓውና መምህርቲ ኽማርያም የወፊ ኣለኹ قمني الله عبد المريتا بسم الله وولد ومنفس قدوس هذا أملاك آمين أبوتاتي كهنات كبحاتاتي فتحوني كلاتكم تساتفتنا يزقوا بعيها أبصلتكم ذكروني كانتي أبونا أبي مريتا زوالنا لما عمتي خم فارس قابهر كالاي قرنطس نعرف سلسة كنرينا أبتي مأتوي للو حفشاوي مقلتي كنرينا دحري خاب بحد نتن تخصصات بالتخال متن كن قلت أن كن في التنينة أفتمأتوي انت إدبل حواري بأولوس كم حواري متن أقول قلتو دبداب بي كم زير ليو نسب قرنطس أزخا خورو مزخاء دبداب بي توكيلهم يمزخو دنيرهم كل جزيك خور خلوسي نايوكلنا دبداب بي يدليوم ينيرو نهار بأولوس جن كم واحد ليوني مهنياتو تم جواي جزرس ويك جزاي جزرس بحالو تري كينهم نعوسي كم واحد ليوني نمن تاريخ عزي خم أزبالة أبتي زرزر كم ريانا بأقول قلتوا أبيلو أبلبهم منفس هياو أملاخ صحافة يقول إذا خاء نبعلهم دك مزامر كريستوس جبرهم هجي نساتهم لك كم تهار بأولوس ود مزامر تزخونه مالتي نساتهم كا دك مزامر كريستوس مفهونه أدل مثل توهبهم يبهال مالتي كمزي أقلقالي حدش كنان متن بوع زقبرو أملاخ مخاني فلت أقلقالي زقبرو سي بحيل يكونن بدوليوتي يكونن بمروج يكونن بحيل أملاخي نسخة إزي خمس زقبرو اللي خاي فلتي مالتي ماتيوس معرف حموش عصر شعات خان تايبلنا حقي كونوا ويسنا نبيات كيف تصمم انبر بسعرهم زي ما سأقوا يكونن من تايو نتحدش كيران ويتنا تقولي كيرانسي بس تقد فوق إخا ويك أتدمس إخا قال لسلا زول زنور نعم وجنك فتسمه هون ما سبقيتنا مرحينا يسوع كريستوس كأزي كم تفتسم شعره مستفتسم إخا كريستوس مفتسم تنايتي بلوي كيران كم زخانة يقال سلنا مالتي أورب أولوس نتحدش كيران مستينا بلوي كيران النتاطرو إذا خا كبر أقول قلت حدش كيران نمغلاتيو كبر إتي بلوي كيران مستي نجزي زنبرة أبجت موسى زنبرة خبري أما سلسلة إذا أبجت عاد 34 مثلا شعتن تصحيح قالوا إتي نايك أدم كيدان ناي موت ويك أنا يكونني زبحال زنبرة خبري كاب نورسي يتحدش كيدان ناي منفس ناي تصدق ناي هو ده كسع كندي زي حل في تصدق زيادة خبري كون يوزلو إذا كاب فقدي شو عتس عصرت حدا دلو زي قال سألنا مالتي بتم نبلي كيدان تراي زسم جنا قبلهم مجارجة اللهم تمجارجة نسقى حجي أي تقنط اللهم أي تعلي اللوم مالتي نبغيتها مس تملسنا جنا اتما قلبي قبل عليك ساعة تحتي تترترويك أي قدد حرنتون نركب أو أب كريستوس حرنت اللهم مالتي كبري غويتا مستقلعة مستقلت مالتي بقولت جت نقمت بمرأة منفسنا حادة قرما ومثلي نلوت علينا إذا خا كل جزء أبوتاتنا أبتنايت أت جزء يكون رأي خلنا
ምክንያቱ ኣብ ጥምቀት ቅድሚ ምጥማቕካ ካልእ ሰብ ኢኻ ነርካ ድሕሪ ምጥማቕካ ግን ካልእ ሂወት ከም ዘለካ ዘርኢ ዋላ እውን ነቶም ኣቦታትና ክገልፁ ከለዉ ክውለድ ከሎ እቲ ህፃን ኣብ ባርነት እዩ ዝውለድ ምስ ተጠመቐ ግን ሓራ ይኸውን ኣብ ሓርነት ወይ ከዓ ኢንላይትመንት ሓድሽ ሂወት ይህልዎ ማለት እዩ ኣብ ቲቶ ምዕራፍ 3 ፍቅዲ 5 እውን ነዚ ይብሉ እሱ ብምሕረቱን ብምሕፃብ ሓድሽ ሂወት ሓድሽ ልደት ወይ ከዓ ውልድነት ብምሕዳስ መንፈስ ቅዱስ እዩ ዘድሓነና እምበር ንሕና ብዝገበርናዮ ግብሪ ፅድቂ ኣይኮነን ነቲ ፀጋ ኣምላኽ ንምግላፅ ማለት እዩ ሓዋርያ ጳውሎስ ብዛዕባ እቲ ዝረኸቦ ዓወት ተዛሪቡ ነይሩ እቶም ኣብ ቆሮንጦስ ዝነበሩ ተፃረርቲ እዚኣቶም ከኣቶም ናይ ኣይሁድ መማህራን ማለት እዩ ነቲ ሕጊ ብሕጊኡ ዝፅድቅ ኢሎም ዝኣምኑ ዝነበሩ ማለት እዩ ሓዋርያ ጳውሎስ ይምካሕ ከም ዘሎ ገይሮም ኣትሪሮም ይዛረቡ ይኾኑ ስለ ዝፀልእዎ ስለ እቲ ሓቂ ስለ ዝዛረብ ወይ ከዓ ንዓቶም ስለ ዘይክተል ዝነበረ ንሳቶም ከኽፍእዎ ጥራሕዮም ዝሓስቡ ነይሮም ንምንታይ ከዓ እዚ ፅኒሕልና ክንሪኦ ኢና ናይ ሬኮመንዴሽን ለተር ወይ ከዓኒ መፅንታ ደብዳቤ ከም ዝነበረ ኣጠራጥርን እዩ እሳቶም ብከምኡ እዮም ዝለኣኹ ሓዋርያ ጳውሎስ ግን ብከምኡ ይኮነን ተላኢኹ ብክርስቶስ እዩ ተላኢኹ እዚ ከዓ በቶም ናብ ቆሮንጦስ ዝመፁ ናይ ኣይሁድነት መምሃራን ወይ ከዓ ናይ ኣይሁድ መምሃራን ጁዋይዘርስ ንብሎም ምሕፅነት ደብዳቤታት ተሰኪሞም ዝኸዱ እዮም ነይሮም ዋላ እንድሕር ኣብ ግብረ ሓዋርያት እውን ሓዋርያ ጳውሎስ ንገዛእ ርእሱ ደብዳቤ ተሰኪሙ ኣብቲ ግዜ ሳኦል ዝነበረሉ ግዜ ደብዳቤ ሒዙ ንክርስቲያን ከጥፍእ ዝኸይድ ነይሩ ሕጂ ንዕኡ ዓይነት ደብዳቤ እዩ ከዓ ዝምስል ማለት እዩ ነታ ናይ ቆሮንጦስ ቤተክርስትያን ህልውና ዘመስከረላ ባዕሉ ሓዋርያ ጳውሎስ ምክንያቱ ንሱ እዩ መስሪትዋ እዚ ክንብል ከለና ግን ብሓይሊ ኣምላኽ እዩ ኦፍኮርስ ሓዋርያ ጳውሎስ ንዕኡ ከም ናይ ምሕፅንቲ ደብዳቤ ገይሩ ክሪኦ ይኽእል እዩ እንተደኣ ምስክርነት ንዓይ ትደልዩ ኮንኩም ኣብ ልብኩም ዝተፃሓፈ ዘሎ ቃል ኣምላኽ ንሱ እዩ ምስክርነት እዩ ዝብሎም ብፍርኡ ይፍለጥ ስለ ዝነበረ ሰናይ ግብሪ እዚ ከዓ ቤዝል ዝበሎ እዩ ሰናይ ግብሪ ኮቶ ኣይጠፍእን እዩ እቲ ብኣኽብሮት ዝዝራእ ዕድክነት ይዓፅድ ለውሓት ዝዘርእ ከዓ ፍቅሪ ይእክብ ይብለና ናብ ልቡ ምስ ኣስተውሓለ ወይ ከዓ ኮፍ ኢሉ ክሓስብ ምስ ጀመረ ሓዋርያ ጳውሎስ ኣብኡ ተቐሚጦም ረኣዮም ምስክርነት ወረቐት ከምዘየድልዮ ኮይኑ ድማ ተሰምዖ ሕጂ ናብቲ ሓደ ሓደ ጥቕስ ኢና ንኸድ ዘለና ማለት እዩ ንሳቶም ከምዚ መን ይሰዲድካ ናይ መን ወካሊ ኢኻ ሓዋርያ ኣይኮንካን ኢሎም ዝዛረቡ ምክንያቱ ካብቶም 12 ሓዋርያ ስለዘይኮነ እዚኣቶም ከኣቶም ናይ ኣይሁድ መምሃራን እዮም ንዕኡ ግን ነቶም ዝመስረቱ ቤተክርስትያን ምስ ረኣየ ነቲ ኣብ ዝገብርዎ ዝነበሩ ናይ ክርስትና ተግባራት ምስ ረኣየ ብኡ ተዳዓዒሱ ማለት እዩ ደራሲ እታ ደብዳቤ ክርስቶስ እዩ ነቲ ኣነ ዝበልኩኹም ክርስቶስ እዩ ፅሒፉ ኣነ ከም ፒሮ ጌርኩም ሕሰቡኒ ልኡኽ ናይ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ እምበር ኣነ ኣይኮንኩም ባዕለይ ዝብለኩም ዘለኹ ሓዋርያ ጳውሎስ ከዓ ፀሓፊ ልኡኽ ኣገልጋሊ ክርስቶስ እዩ እቲ መልእኽቲ ኣብ ስጋዊ ፅላት ልቢ እቶም ኣብ ቆሮንጦስ ዝነበሩ ኣሕዋት እዩ ተፃሒፉ ሕጂ ስጋዊ ፅላትን ኣብ ልቢ ዝተፃሓፈን ኣብ እምኒ ዝተወቕረን እንታይ ፍልልዩ ከዓ ነቲ ሓድሽ ኪዳን ነቲ ብሉይ ኪዳን ወይ ከዓኒ ነቲ ናይ ኦሪት ዝነበረ ክገልፀና ከሎ ማለት እዩ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ነቲ መልእኽቲ ንምምሕላፍ ዝጥቀመሉ ዝነበረ መንገዲ እቲ ናይ ሓዋርያ ጳውሎስ ዝመልኦ መንፈስ እዩ ሕጂ ኣገልጋሊ እንተደኣ ኮይኑ ኩሉ ግዜ ብመንፈስ እዩ ዝዓይ ማለት እዩ ኣገልግሎት ብመንፈስ ተመሊኡ እዩ ዝዓይዳ እምበር ብደይ መንፈስ እንድሕር ናይ ኣምላኽ ዘይኮነ ብደይ መንፈስ እዩ ኦፍኮርስ እዚ ከዓ ሓዋርያ ጳውሎስ ብመንፈስ ቅዱስ ተደሪፉ ከም ዝሰርሕ ዝነበረ የርእየና ኩሎም እቶም ነቲ ኣብ ሂወት ሰብ ቆሮንጦስ እተገብረ ለውጢ ክርእይዎ ዝኽእሉ ዝነበሩ ሰባት ነቲ ፅሑፍ ከንብብዎ ይኽእሉ እዮም ምክንያቱ ክርስቲያንሲ ብተግባሩ እዩ ዘለለ እምበር ብኣፍ ጥራሕ ኣይኮነን ወይ ከዓኒ ዝበሎ ነገር ኣይኮነን ብተግባሩ ብራና ኣብ ክንዲ ዝፅውዕ ብእምኒ እተሰርሐ ሰደቃታት ጠቐሰ እዚ ከዓ ልቦም ኣብቲ ህዝቅኤል እንታይ ዝብለና ሓድሽ ልቢ ኣብ ህዝቅኤል 36 ልቢ ስጋ ልቢ እምኒ ከዓ ብሎም ሓድሽ ልቢ ድማ ክህበኩም ሓድሽ መንፈስ ከዓ ክሕድረልኩም
ناي أمن لبي كاب سجاهم كوتس ناي سجا لبون كهبكم يبل نزي إخانتي بأمن زتوقري بولي كيدان زنبرز بلو مالتي مغنياتنا تبولي كيدان مس كندي كفالو زخون حدش كيدان أب أمني سله زوارا عدو أبزخاء أبزخاء أسران 14 تقلتونا له إذا بيه دمانو موسى ناباي نابزخارن ديب أو أخاء صناح صلات أمنن أتي كتمهرم إلى زتصح كل كحجن تزازازن كبكا إتين 10 تزازات مالتي كابناي بولي كيدان دلو أبو قلبروت حدش كيدان متن بقعت مخانا بكريستوس دا أمبر بجزاء رأسنا كم زي كونه نتأمامن إنا كل وتي تبعاتنا فلتتنا وهبتنا بقنعنا كاب أملاخ إيو بقنعنا كاب أملاخ إيو كله نوحا بسي زخوانا نجا كاب أملاخ كم زخوانا إزغل زلو مس أملاخنا مس عيون زلونا ركب أقلقلوت تساب كنهب يقبعنا مهنات at the end of the day نحناسي انتاي كم دقبرنا مخليت ناس انتاي كم دقبرنا وتساب كنهبينا ولا هاري قالوس منكم يزبل ناب أملاخ كم نهبو تسابنا نتي مخليت زتواحبنا تساب كنهب قديتانا إيو حدش كيدان كريستوس يبحال مالتي إزي مستي أيهوداوي زنبري بلويت انتاو زخوانا خيدان كنتاعتر كله أزيو التفلي إيو تحدى حقي إيو تأوريك مالتي تخالى أيكا وانجيليو حق انتايو توانجيلكا انتايو اتقداماي مالت اتحقي بقى أمان التصحفة التقصرن صحوف بزخاء فيدالات تباحيلو يسوع وانجيل جن منفسي زي التفيدل انتايو التمنفسكا انتايو التفيدل نقول متهم نتافيدل زي الزازو يخوننون زي أتقبر أي تقبر يزبل نير تحقي دي قبرخا بو كدحن زخ السب أين برن اتحقي نقول متهم تزازاتو زي حلو يخوننون اتحقي جن نسب فتسم كقبرو أي كإلن ولا حاد سب كتصدق زخيل يلا بتحق مالتي حقي أبتحتي فردي موت إيو زركب فيدل يقتل زي غات فيدل منجيل زل على ماو هيوت إيو ذهب منفس جنا هياو يقبر أما سافنتي معرف 10 ثالثة فقد حموشة نتم تفيدل اللي قتل كم زخونسي أب فقد حموشة شدشتان ترى تم قل عدوان سب إفريم تيروبا دحلفونا بيردانوس مسحزو كحلفو يلوم مسموت انت أميلومو كابي إيخوم يلومو كابي إفريم جيخوم كان بقولكم يتعرف قد شدشتان نساتهم دما اسكي شبوت بولو بقال فيدل كم دقتل مالتي مسوخاء كم او أقنع مزراب سلازي كآله سيبوت إلو مالتي ملحاسهم أطف سلازانا شعو حيزهم أب مساريساتن يوردانوسن حردوهم بتاجزيتي كاب إفريم مالتي 42 شح ودقوا نزي خات فيدل يقتل من بسكنا هياو يقبر زبل مالتي حنت قالم تقاقيم أكن الشيء زبلو سلازبلو يقتل تفيدلنا قدم زنبرت حقتات كا نقول يزقتلون يرم اوكي تي بلوي كيدان اب تحت فرد موت سلازخونه اغلغلوت موت تباحيلو يصوا حق طراي ايو اب امان تصحيفو اذا خا اتي قند كفال بلوي كيدان ايو نيرو غصو منتي كشفن غص موسى برهه ابز خمس خنبل كلنا جن موسى كحب الله ميلو ايكونا معناته مسؤول من كل شيء يفوتون منهم كريوون يكالون قصوا سلازبره زياده كريووا يكالون اذا خا بزصا 34 19 አሎ እዚ ክብሪ እዚ ከዓ ጊዜያዊ እዩ معناته ወንጌል ምስ መፀ ማለት አገልግሎት ህይወት ገና ዝለዓለ ክብሪ ክህልዎ ኣለዎ ወንጌል ሕጅ ክብሪ ኣለዎ ኣብ ዝደለና እዋን በጣም ክብር እዩ ክብር ኣለዎ ምክንያቱ ቃል ኣምላኽ ስለ ዝኾነ هياو سلازخونه بمعلت غويتا خا ملء كبري كله اذا خا كالأي مصات غويتانا مدحينان ኢየሱስ ክርስቶስ ማለት ያው خا ናይ በሐቅ زياده ملأت كله ማለት እዩ እቲ ቀዳማይ ይኹነን ኦሪት ማለት እዩ ተኻልኣይ ከዓ ንሰብ ብጸጋ ብጽድቂ ክርስቶስ ያረጋግጸሎ ከምዚ ዝኣመሰለ ሓለፋ ዘለዎ በረኸት ስለዝኾነ ከዓ ካብ ክብሪ እቲ ብሉይ ኪዳን ኣጸቢቑ እቲ ሓድሽ ኪዳን ይበልጽ እቲ ብሉይ ኪዳን كي ترى خبري التجبر اللون أب حدش كدان سلازة تجهري
معناته بوتاتنا خبرنا كله انت يمدبلو حدش كيدان أبولي كيدان تسويرو نبره بولي كيدان أب حدش كيدان تجاهده ماتيوس فقد حمشة ما راح حمشة فقد عصر شوات انت يدبلنا نحقي كونه ويس نبيات كفتسمهم انبر كسعرم زمتصاكو أي مسلكم معناته تحقي كله فتسمو that's why كأد بحال ناي مجرشا ناي أوريت كريستوسيو معناته سلازي فتسمو تا مجرشا ألامات نبره ناب كريستوس مبصاحي كريستوس مبصاخا توديو مالتي كمتي خبري ورحي أبقد من خبرة صحي النحاسة زخيد كبر بلي كيدان كأ بازي زادن كبر وانجل ناب قدميو يحسس أي تأفئني ده معناته قويتانا من حين يسوع كريستوس تايلنا أنا كفت سمد أمبر كسعر أيكون كنز ما تيز بلانو أوكي بازي زادن كبري وانجل ناب قدميو يحسس حجي تاعت حي ندحر ديلا تي ناي ورح برهان الله مالتي صحي مس برقات جن تكال برهان أي رأني حد جزء أب جزء قداسي قالوا السبات قالوا تصورات كجور خلوا أبواتنا نتايلهم يمزملسوا زمسلوا صحي كلاشم أمول لعسي كونتيو مخنيات تدعى بيه نجار أب تخسيان كلوسي بين خاهم كتصورات كتجبر ويك أنا وبرخ ديمك فالسي أب صحي كله شم أمول لع مالتي ولا حد تجبر الكاي تخيلني سلازي إذا أبوهم يزبط صدرلهم إذا زحلف زلوا بلي كيدان قرماوي خاب كونه يتنزل ألماوي زقت الحدش كيدان كسع كندي زيادة خبري زي قبارلو كريستيان بتسفى يزنبر تتسفى زلنا خازي بزعبا متسعي كبري التبارخة تسفى وانجل كم زي زعمسلة تسفى سلزلو نتو وانجل حقي بتبعتن بجهودن كن أوج تبعت لنا نزخا أبزخوانة بوتا أبزخوانة يكون نحنا مسكر كنهب يقبعنا ناي بحقي أبولونا كم زيلو زحلفو سمعت زخونو مالتين عنا باتريرك أبونا أنطونيوس ناي بحقي مهنياتو أبزخوانة بوتا نزيئة غيرو ما يمسهم بآخا أتعويتهم سمعت النت كأرخيبهم إتن موسى أبقصو زقبرو مغلو بابي أبزت ساعة 34 فقد 33 دلو كل نجار أبتح حق موسى نتصور كم زي كونه نمحبار إيو حوالي باولوس كم ملكت جيرو يتكملوا إسرائيلوين جنا عورت كم زلوهم يملكت معناته خريقوا أيكو قالون أو تصويروا خمس نبرسي أي رأيهم معناته جيرمايا 31 أنت عايز بل اتحدش كده عنك هبوكم يبلو نعرق جنا يريقون يمساتهم قص موسى كان صبار دموع برهان تي قص موسى زبره دموع برهان كتأفق نباره معناته سون كحلفين كريستوس مسمتك حلفين بملؤه اتحق كريستوس مسمته يبقعن يقارصن اقوا انت نبره اسرائيلوان ግን ነትሙሴ በስውር ተዛረበው ነገር አይራአይዎን حدش كيدان أبولي كيدان تسويرو نبره بولي كيدان كأب حدش كيدان تجاهده قدس حواري باولوس أبزي معرف كلت قرنطوس كلاي قرنطوس معرف سلسته زلو أب تعسر سلسته كابتي قال بقالو التزربه حق نابت أيهودن ومهرانو من زي رأي وعرض ناب حقي يوزم محلالف إذا خاء مودعتا اتحقي إيو انت أتبل تعسر سلسته كم تدك إسرائيل مودعتا اتحلافي كي رئيو موسى أبقص زغال بابي زغبار زنباري أين قبرن إينا مخنياتو بقاهدي يزنقرم دلو بقاهدي يزنقرم بلي كيدان زي كونس اتيز تغدى زبقعن دبقاس اتي مغل بابي إيو إذا خاء بخريستوس مأنتي كردأنا ويكا كبرحلنا تباهي إيبرو أغسطين أوف هيبوس مالتي أمو تصدق أملاخ سأن مفلاتهم تصدق رأسهم كتخلو بمدلايهم سي نرأسهم أب تحت تصدق أملاخ أيقزون مخناتو اتي كبر خمت زخلسي بسبع يكونن بتصدق أملاخي بحق مقبار يكونن بتصدق أملاخي موسين وخريستوس كريئو إيو ألامو نيرو أيهود جن كريئو سلا زيد ليو أملاخ من انت خير إيو إيلو أحلفو هابون اتينا أمانة التقلقاء مقول بابلنتي زي أمانة أيهود أو منتي كيريئو تقول بيبو إيو زي تعرفه زخاب إسياس معرف شدشت فقد عصرت انتايز بلنا
ምእንቲ ብዕንቶም ከይሪኡ በእዛኖም ከዓ ከይሰምዑ ብልቦምን ከየስተውዕሉ ከይምለሱ እሞ ከይሓውዩስ ንልቢ እዚ ህዝቢ እዚ ድፈኖ ንእዛኖም ኣፅመሞም ንዕንቶም እውን ዓመተን ኢሉ ተዛረበን ይብል ኣብ ግብረ ሐዋርያት እውን ከምኡ ዝብል ኣሎ ማለት እዩ ግናኸ ኣብቲ ብሉይ ኪዳን ከንብቡ ከለዉ እቲ ብክርስቶስ ተቐንጠጠ መጋረጃ ክሳዕሎም ይመዓልቲ ኣይተቐላዓሎምን እሞ ሓሳቦም ደንዚዙ ኣሎ ይብለና እዚ ከዓ ኣብ ካልኣይ ቆሮንጦስ ምዕራፍ 3 ፍቅዲ 14 ዘሎ ማለት እዩ ገጽ ንገጽ ክትፃወሩ ኣይትኽእልን ኢኻ ብስጋውነት ሰባት ክትምራሕ እውን ኣይትኽእልን ኢኻ ስለዚ መንፈስ ነቲ መጎልበቢ ክሳዕ ዘልግሶ ተሸፊኑ ይነብር ብመንፈስ ይኽለግስ ዝኽእል ከዓ ብሓይሊ ሰብ ኣይኮነን ኣዝዮም ስለ ዝዓበሩ ክሳብ እዛ መዓልቲ እዚኣ ክሪእዋ ስለ ዘይከኣሉ ሓድሽ ኪዳን ኣወጊድዋ ኣሎ ኣብኡ ተሪፉሎ ማለት እዩ እዚ ኪዳን እዚ ከዓ እተፈላለየ ዓይነት ኣሃዛት ወይ ከዓ ቁፅርታት ኣለዎ ደረጃታት ኣለዎ ፅላቶም ከዓ ኣብ ክርስቶስ ፍጻሚኡ ይረክብ እቲ መጎልበቢ ብክርስቶስ ለገሰ ወይ ከዓ ተቀደ እቲ መጋረጃ ንብሎ ዘለና ማለት እዩ ነቶም ብሓቂ ብክርስቶስ ዝኣመኑ እቲ መጋረጃ ካብ ልቦም ተቀደ ምክንያቱ መጋረጃ ኣብ ልብና እዩ እቲ ቃል ኣምላኽ እውን እቲ መንፈስ እውን ኣብ ልብና ይንካሕድር ማለት እዩ እቲ ሕጊ ኣብ ቤት ጸሎቶም ምኽራብ ክንበብ ከሎ ኣይሪእዎን እዮም ስጋዕ ሕጂ ሓድሽ ክዳን ኣየንብቡን እዮም ማለት እዩ ዓዊሮም ስለ ዘለዉ ከይምርምሩ ብሕማቅ ይፈርዱ ኣለዉ ልቦም ናብ ጎይታ ምስ ተመልሰ ብንጹር ምእንቲ ክሪኡ መጎልበቢ ዕረት ክቅንጠጥ እዩ ሳኦል እንድሕር ትዝክሩ ኮንኩም ኣብ ግብረ ሐዋርያት ንክርስቶስ ክሳጉጎ ከሎሲ ናይ ብሓቂ ዓዊሩ እዩ ድሓር ግን ተቐንጢጥ እዩ ለጊስሉ ማለት እዩ ምስ ኣመነ ምስ ተጠመቐ ግን ናይ ብሓቂ ለጊስሉ ማለት እዩ ሽዑ ክርኢ ጀሚሩ ሓድሽ ኪዳን ካብ መንፈስ እዩ ናብ ጎይታ ከዓ እዩ ዝቕየር ዘሎ ምክንያቱ ሓድሽ ኪዳን እዩ ዝህበካ እቲ ውልድነት ብክርስቶስ ስለ ዝኾነ ናብዚ ምስ ጎይታ ዝኣተወ ኪዳን ክኣቱ ከሎ ከዓ ኣብዚ ኪዳን እዚ ዝኣቱ ዘሎ መንፈስ እዩ ከመይሲ ጎይታ መንፈስ እዩ መንፈስ ጎይታ ከዓ ኣብ ልቢ ሰብ እዩ ዝሰፍር ባሮት መጎልበቢ ልቦም ኣብ ዝነበረሉ እዋን ዝነበረት ደብዳቤ ወይ ከዓ ለረ ንብሎ ኣቋሪፁ ንኣምላኽ ብመንፈስ ከገልግልዎ ናፃ እዮም ሙሉድ ኣምላኽ ክኾኑ መሰልሃቦም ይብለና ማለት እዩ መሰዓቦም ደጊም መንፈስ ባርነት ዘይኮነስ ናፃ ውሉድ ኣለዎም እዩ እዚ ከዓ ብሮሜ ምዕራፍ 8:14-15 ዘሎ እንታይ ብል ንስኻትኩምሲ ነቲ ብኡ ጌርና ኣቦ ኢልና እንፅዋዓሉ መንፈስ ውልድነት ኢኹም እተቀበልኩም እምበር መንፈስ ባርነት ከም ብሓድሽ ንፍርሓት ኣይተቀበልኩምን ስለዚ እቶም ብመንፈስ ኣምላኽ ዝምርሑ ዘለው ንሳቶም ውሉድ ኣምላኽ እዮም ኩላትና መንፈስ ቅዱስ ዝተጠመቕና ማለት እዩ ከም ኩሎም ዝተጠመቕና ብክርስቶስ ዝኣመና እዚ ኣለና ውሉድ ኣምላኽ ኢና መንፈስ ቅዱስ እውን ኣለና ደጊም ብድሕሪ እዚ ውሉድ እምበር ባርያ ኣይኮንና ውሉድ ካብ ኮንና ግና ብክርስቶስ ወራሲ ኣምላኽ ኢና ምክንያቱ ምስኡ ናይቲ ተኻፈልቲ ኢና ክንከውን ማለት እዩ ሓርነት ኣንጻር እታ ደብዳቤ ስጋዊ ስርዓት ማለት እዩ ከምኡውን ኣንጻር ስርዓት ባርነት እዩ እዚ ከዓ ነቲ እስራኤላውያን መጎልበቢ ዝገበርዎ ፍርሃት ስርዓት ባርነት ከምኡውን ነቲ እስራኤላውያን ክብሪ ሙሴ ምስ ረኣዩ ዝስምዖም ዝነበረ ፍርሃት እዩ መጎልበቢ ተሸፈኑሉ ማለት እዩ መጎልበቢ ወይ ከዓ ሕጋዊ ስርዓት ይብሎ ብሉይ ኪዳን መስትያት ከዓ ዝብሎ ዘሎ ከዓኒ ክብሪ ኣምላኽን ክርስቶስን ዘንፀባርቕ ወንጌል ማለት እዩ ሕጂ እቲ መስትያት ዝበሃል ቤተክርስትያን እዩ ቅዳሴ ክኸውን ይኽእል እዩ እቲ መፅሓፍቲ እውን ሓድሽ ኪዳን እውን ክኸውን ይኽእል እዩ ሕጂ እዚ እዩ እቲ መስትያት ብኡ ጌርና ኢኻ ከዓኒ ንሕና ንክርስቶስ ክንፈልጦ ንኽእል ማለት እዩ ኣብ ፊልጵስዩስ ምዕራፍ 3:21 እውን ከምዚ ይብለና ንሱ በቲ ኩሉ ዝመለከቱ ዝከኣሉ ሓይሊ ነቲ ክቡር ስግኡ ምእንቲ ክመስል ነዚ ናይ
ውርደት ስጋና ክልውጦ እዩ ሕጂና ምንታይና ንልወጥ ዘለና ናብ ስጋዊ ልቢ ኣለና ማለት እዩ ናብ መንፈስ ምእማን ማለት እዩ ከምቲ ሙሴ ኣብ ቅድሚ ጎይታ ብክብሪ ጎይታ ዘንፀባረቆ ንሕና እውን ክብሪ ክርስቶስ ከነንፀባርቕ ምስኡ ከነንፀባርቕ ከዓ ኢና we gonna take his likeness ንክርስቶስ ክንመስል ኢና ማለት እዩ ከምቲ ሐዋርያ ጳውሎስ ዝብሎ ኣነ ንክርስቶስ ከም ዝመሰልኩ ንስኻትኩም ከዓ ንዓይ ምሰሉ እንዳበለ እዩ ዝሰብኽ እዚ ሰብ ካብ ሓደ ደረጃ ክብሪ ናብ ዝለዓለ ደረጃ ክብሪ ከዓቢ እዩ እዚ ከዓ ኩሉ ግዜ ዕቤት ኣሎ ማለት እዩ በብቁርብ ገይሩ ዋላ ሐዋርያ ጳውሎስ ንብሎ ብናሽቶም ከለኹም ፀባ ክበኩም ነይረ ድሓር ምስ ዓበኹም ከዓ ካልእ ምግቢ ክበኩም ኢሉ እውን ከም ምሳሌ የቅርበልና እዩ ክብርና ካብ ጎይታ መንፈስ እዩ ፊደል ይቀትል መንፈስ ግና ህያው ይገብር ብሉይ ኪዳን ኣብ ፃዕሪ ደቂ ሰብ እተመስረተ እዩ ነይሩ ሕጂ ክድሕንን ደይክድሕንን ሲ ኣባኻ እዩ ኣብቲ ሰብ ተመስሪቱ ነይሩ ዝምርኮስ ነይሩ ሰብ ከዓ ብምንም ተኣምር ክድሕን ኣይክእልን እዩ ምክንያቱ ሓጥእ ስለ ዝኾነ ነቲ ሕጊ ብምሉእ ሲ ክፍፅሞ ስለ ዘይክእል ሓድሽ ግን ክና ኣብ ፀጋ ኣምላኽ እተመስረተ እዩ በዚ ኢና ብፀጉኡ ኢና ክንድሕን ንኽእል እምበር ብባዕልና ዝገበርናዮ ነገራት ክንድሕን ከም ዘይንኽእል እዩ ዝገልፀልና ዘሎ ማለት እዩ ኣብዚ ናይ ሓድሽን ናይ ብሉይ ኪዳን ብዙሕ ፍልልያት ኣሎ ግን እታ ሰዓተይ ተኣክላላ መስለኒ እሞ ክብርን ምስጋናን እግዚኣብሔር ይኹን ፀኒሕኩም ስለ ዝሰማዕኩም ከዓ ኣብ ትገብርዎ ፀሎት ኣብቲ ኩሉ ሰናይ ዝኾነ ፀሎት እትገብርዎ እግዚኣብሔር ፀኒሉ ይስማዕኩም ባሽ ኣበይ ምርጌታ ኣብዚኣ ወዲ ኣለኹ ኣነ ንሰን ተጠቐስኩመን ኣለና ግዜ ሓደ 10 ደቂቃ ዝኸውን ኣገደስቲ ስለ ዝኾና ተንፅፅር ተቐፀልኩመን ፅቡቅ ራይ ምእዛዝ ይእዘዝ ኣሚን ኣሚን መስዋዕትሲ እንታይ የሚለው ምእዛዝ ይበልፅ እሞ ሃራይ ዳሃን ክትሪእዎ ትኽእሉ ኢኹም ኣብዚ ከም ዋላ ኣብኡ ስለ ተፃሒፉ ዘሎ እቲ ብሉይ ኪዳንን ሓድሽ ኪዳንን እንታይ እቲ ብሉይ ኪዳን እንታይ ከም ደመበለት ሓድሽ ኪዳን ከዓ እንታይ ከም ዝኾነ እዩ ብዛዕባ እቲ ደብዳቤ ክብል ከሎ ኣብ እምኒ ዝተወቕረ ማለት እዩ ኣብ ካልኣይ ቆሮንጦስ 3:6 ኣሎ ብመንፈስ ንሕና ኣብ መንፈስ ቅዱስ ክንድሕን ከም ዝኾንና ኣገልግሎት ሞት ከም ዝነበረ ኣብ ካልኣይ ቆሮንጦስ 3:6 ኣገልግሎት መንፈስ ብመንፈስ ህያውያን ክንከውን ከም ምዃና እቲ ናይ ኩነኔ ዝነበረ ከዓኒ ናይ ፅድቂ ይኸውን ማለት እዩ ክብሪ ሒዙ ይመፅእ ነቲ ክብሪ ግን ዝለዓለ ክብሪ ዝብሮ ከዓ ኣብ ሓድሽ ኪዳን ኣብ ካልኣይ ቆሮንጦስ ምዕራፍ 3:9 ማለት እዩ እቲ ናይ ቀደም እኳ ክንዲዚ ክብሪ ስለ ዝነበሮ ሲ እዚ ሓድሽ ደኣ ከመይ ክብሪ ዘይህልዎ ምክንያቱ ተጋሂዱ እዩ ዝብለና ኣሎ እቲ ኣብኡ ከዓኒ ኣብ ኣከይ ከሓለፈ ኩሉ ከዓ ክብሪ የብሉን ምክንያቱ ሓላፊ ስለ ዝኾነ ይብለኒ ኣብ ካልኣይ ቆሮንጦስ 3:10 ከዓ ክሓልፍ እዩ እዚ ግን ዘለኣለማዊ እዩ ብሉፅ ክብሪ የብሉን እቲ ኣጌጋ ኣደላ ኣለዎ ማለት እዩ ምስቲ ሕጊ ተማዓርኩ ወይ ከዓ ተመርዓኹ ኣብቲ ሕጊ ኢኻ ተቐሪንካ ትነብር ማለት እዩ ኣብዛ ሮሜ 7:2-6 ዘላ ኣብቲ ሕጊ ተቐሪንካ ትነብር ኣብዚ ግን ምስ ክርስቶስ ወይ ከዓ ሓድነት ምስ ክርስቶስ ትገብር ማለት እዩ ኣብ ሮሜ 7:3-4 ዘላ ማለት እዩ እርጋነታ ደብዳቤ ምክንያቱ መዓልታ ከኣክል እዩ ሓድሽነት መንፈስ ቅዱስ ከዓ ንዘለኣለማዊ እዩ ማለት እዩ እታ ናይ መጨረሻ ዘላ ከዓኒ ሰነዳታት ፀሎት እዩ እዚ ከዓ ኣብ ክርስቶስ ዝርከብ ሓቂ ሂወት እዩ እቲ ፅላት ጥራሕ እዩ ኣብ እምኒ ተፃሒፉ ደሎ እዩ ዋላ ሓንቲ ክገብረልና ደይክእል እዩ ነዚ እምኒ ዝብሎ ደሎ ግን እንታይ ይብል ምክንያቱ ኣብ ልቦም እቲ ቃላት ክህቦም ከሎ እቲ ቃላት ክነግሮም ከሎ ዋላ ክርስቶስ እውን ምስተንስአ ኣብቲ ጉዕዞኦም ክኸዱ ከሎ እንታይ ኢሉ እቲ ክገልፀልና ከሎስ ከምዚ ኢሉ ልብና ይወግኣና ነይሩ እንድዩ ቃላት ጴጥሮስ ኣብ ግብረ ሓዋርያት ምዕራፍ 2:37-4 ደሎ 4 ደሎ እንታይ ኢሉ ቃላት ጴጥሮስ ንልቦም ወግኦ ንዕኡን ንካልኦትን ሓዋርያት ከዓ ኣትማ ኣሕዋትና እንታይ ንግበር በልዎም ጴጥሮስ ከዓ ነፍሲ ወከፎም ካብ ሓጢኣትኩም ተነስሑ ናብ ኣምላኽ እውን ተመለሱ ንሕድገት ሓጢኣትኩም ድማ ብስም ኢየሱስ ክርስቶስ ተጠምቁ ይብሎ ቀፂሉ እንታይ ብል ሽዑ እዚ ምስ ሰምዑ ልቦም ተወግአ ሕጂ ቅድም ግን ልቦም ክውጋእ ኣይክእለን ምክንያቱ እቲ ኤሮ ወይ ከዓ እቲ ዝወግእ ምስ ከደሲ
ኣብ እምነት ተጻሒፉ ስለ ዝነበረ ተሰይሩ እዩ ዝተርፍ ነይሩ ምክንያቱ ነቲ ሕግሲ ከክብርዎ ኣይከኣሉን ሴሮሞ እዮም ኣብቲ ፍላሽ ሃርት ወይ ከዓኒ ስጋዊ ልቢ ምስሃቦም ግን እቲ ቃላት ክርድኦም ክኢሉ ክወግኦም ክኢሉ እዚ ከዓ ኣብ ልቦም ኣትዩ ክቅይሮም ክኢሉ ማለት እዩ ኣብቲ ኣብ ፊደል ይቀትል መንፈስ ከዓ ሂወት ይብል ዝብል እዚ ኣሎ ማለት እዩ ከምኡውን ኣብ ሉቃስ 24:32 እዚ ከዓ ነንሕድሮም ከዓ ኣብቲ መገዲ ክዛረበና እንተ ዝፍፀምሲ ክትርጉመልና ከሎ ዶ ግዳ ልብና ይነድድ ኣይነበረን ተባሃሉ እዚ ከዓ ምስ ክርስቶስ ምስኣቶም ኣብ መንገዲ ክኸይድ ከሎ ኣብ መንገዲ መን ኣበያ ነይራ ኤማሁስ ኣብ ኤማሁስ ክኸይድ ከሎ ንዓቶም ይገልፀሎም ነይሩ ናበይ ትኸዱ ኣለኹም ክርስቶስ ሞይቱ እዩ ተስፋ ዝነበሮም ጠፊ እዩ ሽዑ ክገልፀሎም ከሎ እዚ ኩሉ ልቦም ይነድድ ነይሩ ንሳቶም ግን ክርድኦም ኣይከኣል ዳሓር ግን ቆሪሱ ባሪኹ ምስሓቦም ተረዲእዎም ከምዚ ኢሉ ደኣ ልብና ሲነድድ እንዳይነበረን ኢሎም ሕጂ ሓንሳእ ክርድኦም ምስ ጀመረ ምክንያቱ እቲ ስጋዊ ልቢ ምስ ገበሩ ማለት እዩ ክርድኦም ይጀምር እቲ እምኒ ዝኾነ ልቢ እንተለዎም ግን ዋላ ዝበለ እንተበለሲ ክርድኦም ኣይክእልን እዩ ነይሩ ኣቦይ መርጌታ ብዙሕ ኣሎ ገደፍዎ እሞ ንስኹም ኣባቃሽ ይመልኡለይ ቴንክ ዩ ኣብኡ ከለኹም መምህር ሰምዕን ኣለኹም ኣብኡ ከለኹም እዋ ሰማዕ ኣለኹም እዚኣ ናይ ንፅፅር ብሉይ ኪዳንን ሓዲስ ኪዳንን ዝብል ዘላሲ ዋላ ኣብታ ናይ ብሉይ ኪዳን ናይ ሓዲስ ኪዳን መወከሲታት እየን ዘለዋ እሞ ብጌጋድየን ዋላ ከምኡ እየን ብከምኣ እየ ንዓን ስለ ዝገልፅ እዩ እምበር ኣሎ ሃራይ ድሓን ለሚስ ኮፒ ክልተ ገይረ ከይከውን ሃራይ ኣብታ ብሉይ ኪዳን ትብል ዘላሲ ናይ ብሉይ ኪዳን መወከሲ እየ ተፀብየ ነይረ ናይ ብሉይ ኪዳን መግለፂ ንኩለን ግን ካብአን ይምፅእወን ሃራይ ፅቡቅ ለሚስ ሃራይ ቃለ ህይወት የስማዓልና አሜን አቡና መምህር ተክለ ማርያም ዘበና አገልግሎትኩም ይባርክ እግዚአብሔር ኣብ ኩሉ አገልግሎትኩም እግዚአብሔር ይሕለፈልኩም ደቅኹም ብሓዳርኩም ተሓጎሱ ንሕና ከዓ ነቲ ሰማዕናዮ 30 60 ሚእቲ ሰናይ ፍረ ክንፈርየሉ እግዚአብሔር ይደግፈና ሃራይ ናብ ናይ መዝሙር ግዜና ኢና ንክንሓልፍ ንመዝሙር ዝተዳለኸን ልኡላ ሃብትና ኢድካ ሓፍ ኣቢልክ ኣለኻ ናይ ሕጂ ዶ ትኸውን እዋ ንመዝሙር እየ ኣቡና ሃራይ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ሓደ አምላክ ሃቢርና ንዘምር ኢየሱስ ፍቅርካ በዝፈለይ ትብል መዝሙር ክዝምር ኢየሱስ ፍቅርካ ብዙሕ ፍቅርካ አቦይ ምሕረትካ ብዙሕ ምሕረትካ ኢየሱስ ፍቅርካ ብዙሕ ፍቅርካ አቦይ ምሕረትካ ብዙሕ ምሕረትካ ዘይእስስ በዳሊ እኳ እንከለኹ አቦይ ንዓኻ ኣሲዘኳኹ ምሕረትካ ግን በዚሑለይ ምሕረትካ ግን በዚሑለይ ኣይፈደኻንን ከም ግብረይ ምስማዕሲ ሰሚዐ ብዙሕ ብዛዕባኻ ሎሚ ክሪአዮ ትዓብ ሳህልኻ ኣድሕነኒ ኢለ ብልበይ ምፀዋዕኹ ደበኺ ኻልካለይ ቃለይ ከይወዳኹ ኣብቲ ሕሱም ጭንቂ ሰዓት ክጭነቕ ብምሒር ፍርሓት ከም ውሕሽ ክፈስስ ንብዓተይ ረዳኢ ኾንካያ ንነፍሰይ ከመይ ለርስዖ ትዓብ ምድሓንካ ክተናግፈኒ ጉድጓደይ ደፊንካ እቲ ናይ ሞት ኣዋጅ ብኣዋጅ ክስዕሮ
حزني بحاكوس كتبت كتقيرو ኢየሱስ ፍቅርኻ ብዙሕ ፍቅርኻ ኣቦይ ምሕረትካ ብዙሕ ምሕረትካ ኢየሱስ ፍቅርኻ ብዙሕ ፍቅርኻ ኣቦይ ምሕረትካ ብዙሕ ምሕረትካ ደጊም ስናትካያ ናትካያ ህይወተይ ኣባኻ እግዝጎ ኩሉ ፍቓደይ ኩሉ ግዜ ስለኻ ንምስክር ንስምካ ኸልዕሎ የልዑል ተገይሩለይ እሞ ኣዝዩ ዓብ ነገር ብቓላት ዘይግለጽ ዘደንቕ ተኣምር ተዘይከኣልኩካ ውዕለትካ ክመሶ ከመስግነካየ ስምካ ክውድሶ ኢየሱስ ፍቅርኻ ብዙሕ ፍቅርኻ ኣቦይ ምሕረትካ ብዙሕ ምሕረትካ ኢየሱስ ፍቅርኻ ብዙሕ ፍቅርኻ ኣቦይ ምሕረትካ ብዙሕ ምሕረትካ ودي له ربنا الراي زماري ملاختي يسمع لنا لولا حبتنا نتوم سمعناون زماري ملاختي يسمع لنا ኢየሱስ ፍቅርኻ በዚሑ ፍቅርኻ ኣቦዬ ምሕረትካ በዚሑ ምሕረትካ ዝብል ኣብ ፍቅሪ እግዚኣብሔርን ኣብ ምሕረት እግዚኣብሔርን ማዕረ ማዕሪኻ ጉድለትናን ሓጢኣትናን እናነጻጸረ ዘዘኻኽር መዝሙር እያ ክትዝምረልና ፀኒሓ ሓብትና ልዑላ ዝማሬ መላእኽቲ የስማዓልና ከምቲ ኩሉ ግዜ እንብሎ እቲ ኩሉ ቅድስቲ ቤተክርስትያን ዝሰርዐቶ ዜማታት ስብሃታት ቅዳሴታት ሰዓታት ብምሉኡ ካብ መሰረቱ ቃል እግዚአብሔር እዩ ስለዚ ኣብዘን መዝሙር ዚአን ንህና ሓጢኣት ንህና ጉድለት እናዘከርና ጉድለትና ከይጸብጸበ ኣምላኽ ዝገበረልና ውዕለት ነቲ ኩሉ ኣምላኽ ኣብ መስቀል ዝወዓለልና ብደሙ ዝተበጀወና ቀንዲ ምክንያት ከዓ ፍቅሪ ኣምላኽን ምሕረት ኣምላኽን ምዃኑ እዩ ስለዚ ኢየሱስ ፍቅርኻ በዚሑ ፍቅርኻ ኣቦዬ ምሕረትካ በዚሑ ምሕረትካ ዝብል ካብቲ ነዊሕ መዝሙር ዝዘመረትልና ሓብትና ልዑላ ኣብ ፍቅሪ እግዚኣብሔርን ኣብ ምሕረት እግዚኣብሔርን ኣነጻጺርና ምስ መዝሙርና ዝኸይድ ካብ ቃል እግዚኣብሔር ክንርኢና ናባኻትኩም ናብ ጉባኤ እቲ እተዕድል ሕራይ ንመጀመርያ ብዛዕባ ፍቅሪ ኣምላኽ ክገልጽ ከሎ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ኣብ ሮሜ ምዕራፍ 5 ቁጽሪ 10 እንታይ ዝብል ጸላእቱ ኮለና ይል ጸላእቱ ኮለና ምስ ኣምላኽ ብሞት ወዱ ተዓረቕና ካብ ተዓረቕና ደኣ ክንደይ ብህይወት ኣዚና ዘይንድሐኒ ጸላእቱ ኮለና ምስ ኣምላኽ ብሞት ወዱ ተዓረቕና እዩ ክብሪ ንዝኽርስም ይኹን ሕራይ ናባኻትኩም ሕራይ ሓብትና ዕልልታ ድጓዓ ኤርምያስ ምዕራፍ 3 ካብ ፍቅሪ 21 ክሳብ 24 ድጓዓ ኤርምያስ 3 21 24 ከተንብብያ ዕልልታ ሓብትና ሕራይ ብልበይ ምሕረት እግዚኣብሔር ክሓስብ ከለኹ ተስፋ እገብር ዘላለማዊ ምሕረቱ ኣይውዳእን እሞ ጥራሽ ዘጠፋእና ሳላ ፍቅሪ እግዚኣብሔር እዩ ኣብ ፀፅባ ሓድሽ እዩ እሙን ምዃንካ ዓብይ እዩ
قدي እግዚአብሔር እዩ ተስፋይ ከአቡ እንበር ኣለኹ الهوت يسمع لنا አሜን እዚ ኣብ ልበይ የንብር ስለዚ ድማ ተስፋ ገብር ምሕረቱ ኣይተወደአን እሞ ጥራዝ ዘይተፋእናስ ጸጋ እግዚአብሔር እዩ ኣብ ጸጽባሕ ሓድሽ እሙን ምዃንካ ከዓብዩ ነፍሰይሲ ግደ እግዚአብሔር እዩ ስለዚ ብኡ ተስፋ ገብር ትብል ስለቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ኣብዚ ምዕራፍ እዚ ብዛዕባ ምድሓን እግዚአብሔር ብዙሕ ነገር ተቂስሎ ቃል ህይወት የስማዓልና ዕልልታ ሓብትና ኣራይ ካልኦት ጥራዝ ዘይጠፋእናስ ጸጋ እግዚአብሔር እዩ ጥራዝ ዘይጠፋእናስ ምሕረት እግዚአብሔር እዩ ኣራይ ካልኦት ኣነ ላትንቦና ኣራይ ልዑላ ሓብትና መዝሙር ዳዊት 145 ፍቕዲ 8 ኣንብብያስኪ እግዚአብሔር መሓርን ርሕሩሕን እዩ ዓቕልን ብሳህልን ዓብን እዩ ዓቕልን ብሳህልን ዓብን እዩ ዓቃልን ዓቅልን ብሳህሉ ዓብን እዩ አሜን እግዚአብሔር መሓርን ርሕሩሕን እዩ ዓቃልን ብሳህሊ ዓብን እዩ እግዚአብሔር ሳህል ማለት ምሕረት ማለት ሕድገት ለውሃት ማለት እዩ እግዚአብሔር ዕብየቱሲ ኣብ ፍርዱ ዘይኮነስ እግዚአብሔር ዕብየቱ ኣብ ዓቕሉ እዩ ቃል ህይወት የስማዓልና ግሩም ዝኾነ ቃል እዩ ልዑላ ሓብትና ኣራይ ካልኦት ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ኣብ ኤፌሶን ምዕራፍ 2:4-5 ክገልጽ ከሎ እቲ ብምሕረት ሃብታም ዝኾነ ኣምላኽ ይብል ማለት ብዙሕ ግዜ ሰባት ኣብ ዓለም ሃብታማት ዝበሃሉስ ብንዋት ብንብረት ብገንዘብ እዮም ማለት እዩ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ክገልጾ ከሎ ግን እቲ ብምሕረት ሃብታም ዝኾነ ምሕረት ናይ ባህሪኡ ዝኾነ ስለ ስሙ ኢሉ ዝምሕር ኣምላኽ እዩ ናቱ ኣብ መዝሙር ዳዊት 23 ኣብታ እግዚአብሔር ጓሳኢ ትብልሲ ስለ ስሙ ኢሉ ብመገዲ ጽድቂ ይመርሓኒ ብናህና ግብሪ ወይ ብናህና ታሽም ይግባአና ኮይኒ ይኮነን ስለ ጽድቂ ኢሉ ስለ ስሙ ኢሉ ብመገዲ ጽድቂ ይመርሓኒ ስለዚ እቲ ብምሕረት ሃብታም ዝኾነ ኣምላኽ ኢሉ ንሕና ብግብርና ምውታን ኮለናሲ በታ ብኣኣ ዘፍጠረና ዓባይ ፍቕሪ ገይሩ ምስ ክርስቶስ ሕያዋን ገበረና ብጸጋ ኢኹም ዝደሓንኩም መን እቲ ብምሕረት ሃብታም ዝኾነ ኣምላኽ ኢሉ ስለዚ ርሁቀ መዓት መሃሪ ወመስተሳሂል እንዳበለት ኩል ግዜ ቅዱስ ቤተክርስቲያን ኣብቲ ናይ ለይቲ ኣገልግሎት ናይ ሰዓታት መዓትካ ዝረሓቐ ምሕረትካ ዝበዝሐ መሓረ ኣምላኽ እንዳተበለት እያ ተምልኾ ማለት እዩ ኣራይ ካልኦት ኣራይ ምናልባት ደንጊና ዝኣተና እንተሊና መልእኽቲ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ካልኣይ ናብ ሰብ ቆሮንቶስ ምዕራፍ 3 ኢና ኣንበብን ኣዴታትና ኣሕዋትና አንቢበናልና ሓውና قصل بمريت على دحان غزي خبكم دحان غلص صوابم كتصنحلكم إلي تادبولكم ماسك كلتين ينيرن مو أنا خاتناي مستمع رافنا تخيلي لي أمري سيامو كابم تعاكم ماسي دحان تملي سهل يلا زبو تملي سهل يلا اوكي الراي እግዚአብሔር መስከን አዴታትና አሕዋትና አንቢበናልና ሓውና መምህርቲ ማርያም ከዓ ከምቲ ናይ ትምህርቲ ሃይማኖት ወይ ናይ ቴዎሎጂ ኣቦታት ኣቐሚጦሞ ዘለው ሓደ ብሓደ ክትርጉመልና ፀኒሖም ካብዚ ክትርጉመልና ፀንሑ ኣብ መንጎ ብሉይ ኪዳንን ሓዲስ ኪዳንን ዘሎ ፍልልይ ኣብ መንጎ ሓዲስ ኪዳንን ብሉይ ኪዳንን ዘሎ ፍልልይ ምስ ነፃፀረ ኣብ መንጎ ኣገልገልቲ ብሉይ ኪዳንን ኣገልገልቲ ሓዲስ ኪዳንን ዘሎ ፍልልይ ይገልጽ እዚ ኩሉ ዝኾነሉ ክገልጽ ከሎ ግን ኣብ መወዳእታ እቲ ዕላማ ናይቲ ምዕራፍ ንሕና ኩላትና ግና ብቑሉዕ ገጽ ነቲ ክብሪ ጎይታ
كم بمستيات قرنا ناتمتنايو كم كاب منفس قويتا كاب كبرنا بكبري نام مثل ودع رأيو نلوتي إذا تسفى خرستنا بحفشة تقندم الأختي نايزا معرف زي أخا إذا تسفى زي أخت هلونا يا مالت كم كاب منفس قويتا كاب كبرنا بكبري ناب تمثلي أرأيو نلوت على مخنيات النسو باتن كل زمل كله حيليلو حواري قدس باولوس نقدمينا له باب فيليبيسيوس معرف 13 حدن كقلص خلو نحنا قنا هاجرنا اب سماياتيو ابوها نيسوس كريستوس نصبع لنا مسبله نسو يلو باتن كل زمل كله حيلي نزناي وردت سبنتنا لويتو نمسلو كمسل ويكخون كغيرو ايو سلازي ابزانا يملختنا يلوم خا نحنا كلاتنا قنا بقلوع قاسيلو مخنياتو اب قرانيو مالت امسكل قويتا مستير زبحال يلن مستير مسكل مستير عداقا يبلو مالت سلازي خا ايو اب سقلت قويتا اتمغاريجا قبل علي ناب تحتي اب كل تزترتر مخنياتو بموسي اتصلات وهاب كله حق وهاب كله صلات مغارجا زغبرلو قند مخنيات اتي امونغو سبنا امونغو እግዚአብሔርን ዝነበረ ኃጢአት ይዝወክል ነይሩ ማለት ስለዚህ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ነትናይ ናይ ጽልኢ ግድግዳ አፍሪሺ ብሎ ማለት በስግኡ ነትናይ ጽልኢ መጋረጃ ወይ መንደቅ አፍሪሹ ንኽልቲኦም ሓደ ገበሮም ወነሰተ ለነ አረፋተ ጽድቅ አረፋተ ንድቅ ዘማእከል ወገብረ ሰላመ በመስቀሉ ስለዚህ نحنا ሁላትና ገና በቁልዕ ገጽ ናብ ተኽብሩ ጎይታ ከም በመስተያት ገርና እናጠመትናዮ ከም ካብ መንፈስ ጎይታ ናብ ክብሪ ካብ ክብሪ ናብ ክብሪ ናብ ምስል አርአዮ ንልወጥል እዚ ተስፋ ሒዝና ከም ደቂ ክርስቲያን ከም ሰዓብቲ ክርስቶስ ኩሉ ግዜ ተስፋና እዚ ተስፋ እንደዘየሉ ግን እንታይ ኢሉ ካብ ኩሉ ሰብ ነደንግጽ ምዃንና ተስፋና ኣብ ዝምድሪ ጥራይ እንደዝኸውን ካብ ኩሉ ሰብ ነደንግጽ ምዃንና ስለቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ስለዚህ ኣብዝና ኢሎሚ ወይ ኣብዝ ሓለፈ እዚኣ አስተንቲነ እዚኣ ተረዲኤ ንብሎ ቀዳማይ ካልኣይ ከዓ ኣብዝና ኢሎሚ ምዕራፍ እዛ ኣይተረዳእንን እንብሎ ነገር እንተሎ እቲ ግዜ ናይ ጉባኤ ናብ ጉባኤ ወፍዮ ኣለሁ ቃለ ሕይወት ተስማዕና ቦና ከመምሲኹም ክብር መድኃኒ ዓለም ይኹን ምርተኽሉ ሓውና ኣቦና ምርቶታ ኩልኩም ዝማሬ መላእክት ተስማዕና እግዚአብሔር ተመስገን ሰላም ኩለኩም ይሁን አሜን አሜን መዓዛ ቅዱሳን ሃብትና እንኳዕ ሰላም አተኺ አሜን አራይ ኣብ ሓዲስ ኪዳን ኣብ ወንጌላት ጎይታ ይኹን ሐዋርያት ክገልጹ ከለዉ ሓንቲ ቃል ተጠቂሶም ንምንታይ ተጠቂሱ ናብቲ ብሉይ ኪዳን ንባቡ ኸድና ካብ ንባቡ ከዓ ቤተ ክርስቲያን እንታይ ላይ ኣትርጉሞ ሙሴ ካብቲ ጽላት ሒዙ ክወርድ ከሎ ገጹ ከም ዝበርህ ይፈልጥ ኣይነበረን ይፍለጡ ኣይነበረን ስለምንታይ እግዚአብሔር ከም ዝፍለጦ ዘይገበረ እቶም ሰባት ዓይንኻ ደጉሕና ምስ በልዎ እምበር ሙሴ ክንዱ ክብሪ ከም ዘለዎ ይፈልጥ ኣይነበረን ስለምንታይ ዘይፈለጠ ከምኡ ክንሪኦቲ ዝተጠቕሰ እቶም ብመንፈስ ቅዱስ ስለ ዝተቕስዎ ነቲ ናይ ብሉይ ኪዳን መግለፂ ከምኡ ገርና ክንሪኦ ፍቓድ እግዚአብሔር ይኹን ሃራይ ናይ ጉባኤ እቲ ግዜ ኣብዛ ሕጂ ዝበልኩም ማሳበና ናይ ሙሴ ገጽ ብርሃን ኮይኑ ንዕኡ ኣይረኣዮን ንዓቶም ግን ዓይኖም ደጊሕዎም ኣምላኽሲ ጥበበኛ ኣምላኽ ስለ ዝኾነ ብቐዳምነት ሙሴ እውን ንባዕሉ ከይዕበ ከምቲ እናሃለ ማይ ኣውፅኤልኩም
زبلهم مجرشة من كنعان زي أتوا هلا أي كأ ولا توم سبات كأ انت دا أخوم خوينو ترديوهم سي أملخهم ناو تراي كخون كم زي بلو مالت كل سرح أملاك سي بتقببي زقبرو نخين عبه حجي نعنا تمرتي مالتي زخونا عينت وهو خوها بكا خلصي بوتات أي عبوين مالتي كله خاوي خوين لنا نداولو تحت كبدو تحت مبالي مهركا እንደገና እውን ኣብ ርእስኻ ክትተኣማመን ኣይገብረካን ማለት እዩ ኩሉ ዝግበር ኣባኻስ ክብርና ካብ ኣምላኽ ምዃኑ እሱ ክኸብረሉ ጥራይ ከም ዝኾነ ክኸውን ከም ዘለዎ እዚኣ ተረዲኣት ንቦና ቃል ህይወት የስማዓልና ጽቡቕ ተስተንቲን ክለኺ ማዛ ቅዱሳን ሓብትና ተወኩልቱ ኣብቲ ጸጋ ዝሃቦ ዝፀውዖ ኣምላኽ ክኸውን ካልኣይ ከዓ ንኸይዕበ እግዚአብሔር ኣብ ሓድሽ ኪዳን ክንመጽእ ከለና እንታይ ተጻሒፉ ዘሎ ቅዱሳን ኣቦታትና ቅዳሴ ክስራዕ ከሎ ወይ ካብቶም ዝቅድሱ ወይ ካብቶም ዝቅበሉ ምእመናን ማሕበረ ምእመናትን ብቑዓት እንተልዮም ስለቶም ዝበቑዑ እቲ ስጋን ደምን ንኹሎም በረኸት ይኾኖም ወይ ካብቶም ዝቅደሱ ወይ ካብቶም ዝቅበሉ ካብ ኩሎም ዝበቕዐ እንደዘየሉ ግን ይብል ትርጓሜ መላእኽቲ እግዚአብሔር ብጉይጠት እሳት ወሲዶም ነቶም ኣብ በረኻ ዘለው ባህታውያን ቅዱስ ቁርባን ዘይቆርቡ ንዕኦም የቅርብዎም ስለዚ ታምስጢር ኣብዚኣ እንታይ ሕጂ እቶም ዝተሓድጉ ከም ዝተሓድጉ እቲ ዝቆረብዎ ብጉይጠት ከበኢድ መላእኽቲ ካብ ኣፎም ከም ተወስደ ኣይፈልጡን እዮም እቶም ኣብ በረኻ ዘለው ባህታውያን ከዓ ብኢድ መላእኽቲ ከም ዝቆረቡ ኣይፈልጡን እዮም እንታይ እቲ ምስጢር እቲኦም ተስፋ ከይቆርጹ ሮማይ ቅዱስ ቁርባን ካብ ኣፍና መላእኽቲ ካብ ወሰድዎ ንሕና በረኸት የብልናን ኢሎም ተስፋ ከይቆርጹ ምእንቲ እቲኦም ከዓ ብኢድ መላእኽቲ ምቁራብ ካብ በቕዓና በቂዕና ኢሎም ምእንቲ ከይዕበዩ እቲኦም ኣይፈልጡን ኢሎም ካልእ ሙሴ እዚ መጎልበቢ እዚ ምስ እግዚአብሔር ክዛረብ ከሎ ነቲ መጎልበቢ ኣውሪዱ እዩ ናብ እግዚአብሔር ዝኣቱ ማለት እዚ ከዓ ካብ መላእኽቲ ንእግዚአብሔር ቅዱስ ክብሉ ከለው ኣኽሊሎም እቲ ናይ ክብሪ ናይ ቅድስና ኣኽሊሎም ኣብ መሬት ኣቐሚጦም ከም ዘብሉ ኣቦታትና ኪዳን ከብፅሑ እንተሪኢኽሞም ኪዳን ከብፅሑ ኣብ ቤተ መቅደስ ከኣትዉ ከለው ነቲ ቆቢዕ ናይ ግሎም ኣውፅኦም ዮም ኣምልኾ ዝፍፅሙ ማለት እዩ ስለዚ ኩሉ እቲ ቤተ ክርስቲያን እትሰርዖ ምስጢር ካብቲ ብሉይን ካብ ሓድስን ኪዳን እንድሕር ኢናያ ኣብታ ናይ ዘፀአት 34 ሙሴ ምስ እግዚአብሔር ከኣቱ ከሎ ነቲ መጎልበቢ የውርዶ ነበረ እዩ ምስ እግዚአብሔር ተዛሪቡ ወዲኡ ናብ ህዝቢ ክምለስ ከሎ ግን ንኽብሪ ኣገልግሎቱ ነቲ ኣብ ርእሱ ዝገበሮ ዓለባ ሒዙ ናብቶም ህዝቢ ይኸይድ ነይሩ ብስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ማእዛ ቅዱሳን ሓብትና ሕራይ ካልኦት እዚ ኣስተንቲነ ንብሎ ወይ ዛይ ተረዳእና ንብሎ ከም ፍቃድ እግዚአብሔር ሓውና መምህርቲ ማርያም ጽቡቕ ገይሮም ገሊፆም እዮም ኩሉ ተረዲእና ኸውን ተስፋ ገብር ኣብ ቁፅሪ 1 ሳብ ትዳለው ከም ብሓድሽ ንእስና ዶ ከማዕመቕ ንጅምር ኣለና ወይስ ከምቶም ገሊኦም ዶ እናተማዕቆብና ደብዳቤ ናባኻትኩም ወይ ካባኻትኩም ተድልየና እያ ጽቡቕ ገይሮም ገሊፆም እዮም ምናልባት ንምዝኽኻር ዝኣክል ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ንባዕሉ ሳውል ከሎ ካብቶም ሊቃነ ካህናት ወረቀት ደብዳቤ ተዋሂብዎ ንሶርያ ክኸይድ ከሎ ወረቀት መሰነይታ ሒዙ እዩ ዝኸይድ ማለት ስለዚ እቲ ሽዑ ዝነበሩ ኣገልግሎትን እዚ ሕጂ ዘለዎ ኣገልግሎትን ሽዑ ካብ ሰባት እዩ ዝወሃቦ ነይሩ እቲ መምርሒ ሕጂ ግን ብቐጥታ ካብ ሰማይ ዝተዋሃበ ጎይታ ባዕሉ ሕሩያ ኣቕሓ ገይረካ ኣለኹ ኢሉ እዩ ዝልእኾ እዩ ስለዚ ናባኻትኩም ምምፃእና
ካብ ዝኾነ መሰነይታ ደብዳቤ ኣይነምፅን ኢና ኢሉ ምክንያቱ ንሱ ሓሊፉ እዩ እቲ ደብዳቤ ካብ ሊቀ ካህናት ሒዙ እዚ ንሰዶ ዘለና እሙን ናይ ኣብ ትሕት ገማሊኤል ዝተማሃረ ሳውል ዝበሃል ዝንዝን ክእለት ዘለዎ ነታ ናይ ሙሴ ሕጊ ዝፃረሩ ዘበሉ ንኩሎም ንኸጥፍኦም ስልጣን ተዋሂብዎ ኣሎ ንስኻትኩም ከዓ ክትተሓባበርዎ ከምዝታት ዝብል መሰናይታ ሒዙ መፅኡ ክወድቕ ከሎ እቲ ደብዳቤ ምስኡ ወዲቑ እዩ እቶም ደብዳቤ ሂቦም ከምኡ ክገብር ዝሰደድዎ 3 መዓልትን 3 ለይትን ኣብ በረኻ ክወድቕ ከሎ ኣበይ ኣለኻ ኢሉ ዝሓተተሉ ሰብ የለን እግዚኣብሔር ክብሪ ንዝኽሪ ስሙ ይኹን ስለዚ 3 መዓልቲ በረኻ ክወድቕ ለይትን መዓልትን ክወድቕ ከሎ እቲ ዝለኣኽናዮ ኣበይ በፂሑ ልኡኽና ኢሎም ድሃዮም ክገብሩ ይግብኦም ነይሩ ግን ቃል ኣምላኽ ኣብ ሰብ ዝውከር ርጉም ይኹን ኢልዎ እዩ ማለት ስለዚ ዋላ ሓደ ዝረድእ ከምዘየብሉ ምስ ተስተውዓለ ሳውል ስለምንታይ ትሰደኒ ዝብል ህዱእ ድምፂ ዝሰምዐ ማለት ስለዚ መን ኢኻ ንስኻ እንታይ ክገብር ኢኻ ትደልየኒ ዘለኻ ኢሉ ኣብ ግብረ ሐዋርያት 26:18 ተንተሪእና ጎይታ ብቐጥታ ክብል ከሎ ኣነ እቲ ንስኻ ተሳግጎ ዘለኻ ክርስቶስ እየ እቲ እንታይ ክገብር ኢኻ ትደሊ ዘለኻ ዝበልካዮ ሕቶ ከዓ ንዓይ ብምእማን ድሕነት ክረኽቡ ምስ ቅዱሳን ርስቲ ክማቐሉ ካብ ፀልማት ናብ ብርሃን ካብ ኢድ ሰይጣን ናብ እግዚኣብሔር ክምለሱ ኣዒንተ ልቦም ክትከፍተሎም እልእኸካ ኣለኹ ስለዚ እዚ እዩ ተዋህቦ ደብዳቤ ካብ ጎይታ ዝተቐበሎ ደብዳቤ ስለዚ ደብዳቤና ክርስቶስ እዩ ደብዳቤቲ ኩሉ ዝፈልጣ ደብዳቤና ከዓ ንስኻትኩም ኢኹም በቲ ኣባኻትኩም ንዓዮ በቲ ኣባኻትኩም ንፈርዮ ግብሪ ወንጌል እሱ እዩ ደብዳቤና ካልእ ስለዚ እዩ ንሰብ ክሕጉስ እንተዝደልስ ባርያ ክርስቶስ ኣይምኾንኩን ኢሉ ትሰራርሓ ጠቕላላ ከም ዝተቐየረ እዩ ኣብዚ ርእስቲ እዚ ክጅምር ከሎ ዝገልፀሎም ማለት እዩ ስለ ቃላቱ እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን ሕራይ ሂወት ሓብትና ኢድካ ሓፋቢል ከለኸ ወኒ ብጣዕሚ ከምቲ ኩሉ ግዜ ንብሎ ብጣዕሚ ፅቡቅ ተኽእሉ መምህር ተኽእሉ ከዓ ብጣዕሚ ተንቲንዎ ሓቂ ዘረባ ኣውስኹም እውን ኩልኹም ግን ኩሉ ግዜ ካብዛ ኩላ ተማሃርናያ ክስተንትና እንጂ ኩሉ ፆሚቐ ክሪኣ ከለኹ ሲ ኣብታ ሞርናዓይ ከስተንትና ከለኹ ኣብታ ቁፅሪ 17 ክብሪ ናይ ሓዲስ ኪዳን ኩሉ ተቢሉ እንድዩ ኣብታ ቁፅሪ 17 ሲ ክንሕዝ ኣለና ኢለ ኣነ ከም ሂወት መጠን ካብ ሕጂ ክመሃረሉ ክፍትን ዝብል ከስተንትና ከለኹ ጎይታስ መንፈስ እዩ ኣብቲ መንፈስ ጎይታ ዘሎ ድማ ብኡ ሓርነት ኣሎ ሕጂ ኣብ ሮሜ 8 ቁፅሪ 6-7 ከዓ እንታይ ብል እቲ ሓሳብ ስጋ ምስ ኣምላኽ ፅልኢ ብምዃኑ ነቲ ሕጊ ኣምላኽ ኣይግዝኦን ኣይኮነሉን ድማ እሞ ስለዚ እቲ ሓሳብ ስጋ ሞት እዩ እቲ ሓሳብ መንፈስ ግን ሂወትን ሰላምን እዩ ሕጂ ብተኻለና መጠንሲ ንዓይ ዛሎ መዓልቲ ተማሃርናያ ናይሲ ናይ ኣምላኽ መንፈስ ጥራይ ጌርና ክንከይድ ሓሳብና ኹን ግብርና ኹን ኩሉ ትንብሎሲ ብመንፈስ ክንከይድ ናይ ስጋ ተጌርናስ ዋጋ ከም ዘይብልናስ ሕፅር ኣቢሉ ብምልእታ ከምኣ ኮይና ከስተንትና ፀኒሖ እሞ ኣምላኽ ሓግዘና ቦና ካብኡ ከለኹም ትሕግዝኒ ቃለ ህይወት የስማዓልና ህይወት ሓብትና ናይ ብሓቂ ጎይታ መንፈስ እዩ ኣብቲ መንፈስ ጎይታ ዘለዎ ድማ ኣብኡ ሓርነት ኣሎ ክብሪ ንዝኽሪ ስም ይኹን ካብ ግዝኣት ሰይጣን ካብ ግዝኣት ሓጢኣት ካብ ግዝኣት ስጋ ካብ ግዝኣት ዓለማውነት ሓራ ዝገብር መንፈስ እዩ ኣብቲ መንፈስ ጎይታ ዘለዎ ድማ ኣብኡ ሓርነት ኣሎ እዩ ፅቡቅ ኣስተንቲንኪ ቃለ ህይወት የስማዓልና ህይወት ሓብትና ሕራይ ንካልኦት ክዓድል ክንህብ ሕራይ ፍረወይና ሓብትና ሕራይ ኣነ ከዶንጌ ኣትየ ግን ኣብዛ ቁፅሪ 15 ደስተውዓል ኣብዚኣ ቁፅሪ እቲ ኣክስታይ ስብል
ግና ከምስ ኣምላኽ ናብ ጎይታ ምስ ተመለሱ ግና እቲ መጋረጃ ክቕንጠጥ እዩ አሜን ዓባይ ነገር እያ ምክንያቱ እቲ መጋረጃ ሓጢኣት እዩ ዝቕንጠጥ ኩሉ ግዜ ምስ ኣምላኽ ከምዚ ሂወት ሓቅና ክትብሎ ዝፀንሐት ብመንፈስ ኣምላኽ ንመላለስ ከለና ኩሉ ግዜ ሰላም ኣሎ ህድኣት ኣሎ ረህዋ ኣሎ ምስ ኣምላኽ ምምልላስ ብዙሕ መክሰብ ከም ዘለዎ እሳ ተማሂረ እግዚአብሔር መስገን ናይ ብሓቂ ዓብ ነገሪ ናብ ጎይታ ምስ ተመልሱ ግና እቲ መጋረጃ ክቕንጠጥ እዩ ሕጂ ምስ ሂወትና እናፃፂርና ከነስተንትን ከለና እቲ መጋረጃስ ብሓቂ ተቐንጢጡለይ ድዩ ምክንያቱ ክሳዕሎም ንሙሴ እንዳንበብዎ እቲ መጋረጃ ኣብ ልቦም ዝርጓሕ ኣሎ ብዛዕባ ክርስቶስ እንዳንበቡ ብዛዕባ ክርስቶስ ብዙሕ እንዳፈለጡ ንክርስቶስ ክፈልጥዎ ግን ኣይከኣሉ 10 ኪሎሜትር ኣይትምህልን እያ ካብ ኢየሩሳሌም ንቤተልሔም መጽሓፍ ግንጽል ኣቢሎም ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብ ቤተልሔም ከም ዝውለድ ንሄሮድስ ክነግርዎ ኣይጸገሞምን ብዛዕባ ክርስቶስ ብዙሕ እዮም ዝፈልጡ ንክርስቶስ ክፈልጥዎ ግን ኣይከኣሉን እዚ ከዓ እንታይ እዩ እቲ መጋረጃ ስለ ዘይተቐልዓሎም እዩ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ሕጂ እውን ምሳና ክዛረብ ከሎ ኣብ ዕብራውያን ምዕራፍ 2 እቲ ዘንበብዎ ቃል ኢሉ ምስቶም ዘንበብዎ ብእምነት ስለ ዘይሓበረ ንድሕነት ኣይጠቐሞምን ስለዚ ነቲ ነንብቦ ክንፈልጦ ነቲ ዝፈለጥናዮ ክንርድኦ ነቲ ዝረዳእናዮ ክንነብረሉ እግዚአብሔር ይደግፈና ናብ ጎይታ ምስ ተመልሱ ግና እቲ መጋረጃ ክቕንጠጥ እዩ ኩሎም ናይ እግዚአብሔር ሰባት ዝብልዎ እዩ ማለት እቲ መጋረጃ ምስ ተቐንጠጠ ምክንያቱ ኢዮብ ከምኡ ኢሉ ኣብ መወዳእታ ቀደም ብዛዕባኻ ብሰማዕ እዝኒ ሰሚዐ ነይረ ሎሚ ግን ዓይነይ ሪኣትካ ምስ በለ እንታይ እዩ ዝብል ኣብ ቁፅሪ ምዕራፍ 42 ቁፅሪ 3 ብዘይ ፍልጠት ነቲ ምክሪ ዘፀልምቶም እዩ ስለዚ ኣነ ዘየስተውዓልክዎ ንዓይን ብዛ ዘገርም ዝኾነ ዘይፈልጦ ነገር ተዛሪበ ስለዚ ይብል ንርእሰይ እፍንፍን ኣለኹ ኣብ ሓመድን ሓሙኽሽን ኮይኑ ከዓ እንሳሕ ኣለኹ ቀደም ብሰማዒት እዝኒ ብዛዕባኻ ሰሚዐ ነይረ ሕጂ ግን ዓይነይ ሪኣትካ ክብሪ ንዝኽሪ ስሙ ይኹን ናብ ጎይታ ምስ ተመለስና ናብ ጎይታ ምስ ተመለስኩ ግና እቲ መጋረጃ ክቕንጠጥ እዩ ስለዚ ኣብ ሂወትና ምስ ሂወትና እናነፃፅርና ሎሚ ኸነዓይ ምክንያቱ ኩሉ ግዜ መጽሓፍ ቅዱስ ከነጽንዕ ከለና እንታይ ማለት እዩ እቲ ምንጪ ኣበይ ይርከብ ታቐንድን ሳልሰይትን ከዓ ንዓይ እንታይ እዚ መጋረጃ ንዓይ እንታይ ኢሎም እዚ መጋረጃ ተቐንጢጥለይ እዩ ተቐንጢጥለይ እንተዳ ኮይኑ ብኸመይ የረጋግጽ ዘይተቐንጠጠ እንተኮይኑ ብኸመይ ክቕንጠጥ ዝኽእል እዚ ኩሉ ናብ ኣስተንትኖ ይመርሐና እሞ ቃለ ሂወት የስማዓልና ፍረወይና ሃብትና ናብ ጎይታ ምስ ተመልሱ ግና እቲ መጋረጃ ክቕንጠጥ እዩ ምክንያቱ ጎይታ መንፈስ እዩ ኣብቲ መንፈስ ጎይታ ዘለዎ ከዓ ኣብኡ ሓርነት ኣሎ ቃለ ሂወት የስማዓልና ሓራይ ካልኦት መለበሚ ኣይኽላእኻ ይብሉ ወለድና መለበሚ ኣይግበርካ መለበሚ ኣይኽላእኻ ይብሉ ሳቶም ዘምንብሎም ዘለና ናይ ብሉይ ኪዳን ሰባት ዕድሚኦም ኣርኣያ ዝኾንዎም ሰባት ኣይነበሩን ንሕና ግን ብኩሉ ነገር ኣርኣያ ዝኾኑ ኣለውና ማለት እዩ ሓራይ ካልኦት ጥራይ እዚ መጋረጃ እዚ እንድሕር ሎሚ ኣብ ውሽጢ ቤተ መቅደስ ንፃረፍ ኣብ ውሽጢ ቤተ መቅደስ ንበኣስ ኣብ ውሽጢ ቤተ መቅደስ ንጣለም እንተዳ ኮይና እዚ ዕፅፊ ናይዚ መጋረጃ እዚ ዘይተቐልዐ መጋረጃ ኣብ ልብና ከም ዘሎ እዩ ዝምህረና ዘለናዮ ኩነታት ማለት እዩ ንሕቶላት ንቦና እንድሕር ካልእ ሰብ ዘየለይ ሓራይ ኣይርእና ኣለኩ ቀፅሊ ድሓን ሂወት ሓብቲ وأنا قلت كتبره لديلسي
تقليزوني جن ستيل I'm not clear أبتا كبرني حدش كده نسي أبتا تشعيتس إتا أقلقلت كونني تخبر كندي قد إتا أقلقلت صدقي بخبري زي تعزز كبلا دليسي كورتك برها لي قالت الراي ني حاونات خماريام عدل كبامي أسفيهم صحيفة ما سلزلوا نباهم حاونا مرت خماريا نحن بمجيت أنا بهم ده دحين أولهم أداليهم سلزلهم اللي هو أبتي كبر أملاخ نيرون ديو أبتي بوليكي دانون كبر أملاخ خاينة برن مالت هيكون أنجل تي زتوهب حقتات تي زتوهب مسرحتاتي أب أمن زنبرة نساتهم أنا أخري وايك علون جن تخبر نيرين كريستوس مستقلت لكن مهنياتو اتناي بوليكي دان زنبرة موداتو the end goal كريستوسين اتناي قدم كوا كبر زنبرة كسع كم زيلهم مسواتي بدم حرز قبرز زنبرة ويك أنيتي بكهنات بدك سبز جبر زنبرة كبرز وهابو زنبرة سي قويتها مسمت أس كسع كندي كبرك هلو ويو إذا كل خان كريستوس ذكرتي بوليكي دانسي نتي تحدش كلام أو يزلوا هدي النسون ترى أخبر كويس إتناي بحق مستقلت أس كسع كندي كبر خلوي نسونة كبرتي نتناي بولي كلام زنبرة مالتي كم ورحي خا تخبر ناتا تبرح ناتا خبص حياة وسط تصحي مستقلت أجن تورحي يلا تحسس هدي ناي بحق كريستوس مسفلت كاسي وأبي إني هدي فلوين حفت ناس كتب الكلاسي نسو مستقلت الكاسي كبرهن كابسل ماسنا برهن تخيرموني يبارح لك عينها يقنططلك ولا ناي هارب باولوس مساول كلوسي ابونا خبل صواصنيهم ابسل مات ስለዝነበረ ኣይረአየኒ ዓዊሩ ስለዝነበረ ኣይረአየኒ ነይሩ ግን ናይ በሓቂ ናይ ስራሕ ኣምላኽ ክሰርሓሉ ክኢሉ እዩ ድጓየ ነይሩ ምክንያቱ ነቲ ስለዘፅንዖ ስለዝተምሃሮ ናይ ገማልኤል ተምሃራይ ስለዝነበረ በሓቂ ብሕጊ ዝተምሃረ يسرح له خونا ناي أملاك يسرح له خيلي جن السوق كم زي كنا مسفلت أسي كبرت ولا نهارة أولوس سيع كندي أبزي بس يحمل هذه I hope أبي مريت أخا قرب تيمل ولا يمشي قال هو تسمع لنا مرت خماريا أزي بريه الله بروح الله أقل قلت كوناني إلوالله قدس بيت خريستيانا نعمة علم أبكلتها تخافله كرمل لدات كريستوس زنبرة عمة كوناني عمة فردا عمة فردي عمة موت بحال دحر لدات كريستوس زلقا عمة محرات بحالي أقل قلوت كوناني إلوس زلو سلخلتا نقري مالت قداماي نمعك أبو أزيو كبيت سلزنبري مالت نخاطة تكبره أزيو كبيت ممكن كتنبره لحجة نحاسبه غلناون كالايكا أزي حقزي كم مرجم حتيات ناس أخوصة ما يكعلني أتي كم تمرت خماريام زبلوا أتي مرجم بدم كريستوس أمسكلي حنساب إن حوارنت مسحف عدا خدم ساسي نابنت نمتقبارو عزيز كبير نيرون نبلا زلنا أبزي حق زنتا يزبل نابنت قال نستيتي أب جزية ناي أديتا أبز الرأي الله جزية خوف زبلتو زحزتو زتنكفتو كله زبله رخص يخوني بالمالد حجي ناو تملشنا بحلينا نانترا تملشناس انكوان مقبي سريحة ختبالكاس مقبي سريحة ختباونا أصقامي مالد زتنكفتو زبلايز مزلوك سلازيو تانا يقلقلوت كونانيا إلوا مالد سلازي كندو خوينو جن حق موسيا تباهيلو بخبري نتهز بممر حقن خوون نير ولا خندزين معقابا أصقامي يخون ولا كم مرجم حتيات زيد حني يخون أتي ملكة وي symbolic of salvation كوينو ناب كريستوس ده سجاجر حقي كوينو سلسنها يخبرنا يلو سلزتهم إبراهيم نزح حق زي تقبلهم نحدث كدان وين كريستوس مقبل سلز أبيو نزنا يكونني نايموت فردين حر تقبلوا نيركم أتنا هيوت أقل قلود إنه موسين حر تقبلوا نيركم نخريستوس نتمدحان المقبل زت أقمكم نجار تهلي يبولونيلو الناس أترى زمهرمهم سلزيو أقل قلت كونني إلى وهاري قدس باولوس ماله نتزبنون بقندو زبنا كونني
إلى أتسوع قدس بيت الخريستيان بريه خون تسفى قبر هو تحبتنا عمي ثانك يو أبونا ممهر تخلو أنا بحكيت بريحة اللي حكيتي ديفرنتو كستاخ قبرو دلي ولا أختقلقل كالخاوين بتريو خمزة لكات ديفرنت أختقلقل كم زي بلك ثانك يو ربي مرقيتا زي شركة قبر أمو تقلص واتقونكم بعلكم مالتي ها وانا تتغل سواء مشر مقوروا أباكم دا أباكم زي ده أوكي تنبولي كده نتصري تندوالكم أنا نديو بتغكل كل جزء تبلو دقفكم أي خلينا آمين دقف قدسان مس كلها نايخون آمين آمين بعلهم قبروان جاي تصبوا على تندر ليها كلنا أسلة زلواسي ناباهم يا قل زواده هنمري هاي فالكم أنا بين هاي كونه ده يكون قصلوا ده ربي مرقيتا تنجزي بلنا جزء ده سلزي كأخلنا إذا حنقبر ترى أبأي كده لو أنت كلا قرنت سلسة سالفت أنا بقولي كده عنجن أما كم تازه دالهم أكبر واتاكزي نتفعل لنا ده حنكسل ده مهراي زوطنا يفصم يتجمر يودي إلحان باش ده يدقفكم أبنا هوريها بالله أتن عنتوي كنا تأثرن كله خسين أي بقولي كده أنا حدش كده أنا أبتن أي قرنت أسترحي أتوكيرني رجن كمتي أبونا أبي مريت أزولو حكمهم ناي بقولي كده كتبل كله خسي كبولي كده أنا ترى أمسي كايو زيادة مقالة على ويكا all make sense أجي أبصلات أمني زتوقع زتصحفه ويكا زتوقع زبلو زلو أب زتساعات أسرنا أربعتنا له زداقمون له مالتي أبتكالاي قرنطسون له جن أب لبي سبب تتصحفه له خاني كم من تتصارني حدش إنه يقولين كده نقبر كلنا مالتي برم إنسساتات أجي إذا خاء تي التقدس وي التمر أنت كيداني نيرو إذا خاء بدم كروستوسي ناي بحكي بتي كور جنشل مالتي نحن أبز برهاني نقول نمدراو منجستي إذا توهب إنيرو أبز ساعات 10 ساعات خالله إذا خاء أنا سمايا ومدري إنه وهب له مالتي ويك أني ولد أملاخ نخون له مالتي بأكلاون ببهراون ولدت زجبر مأتوي بعل خخت قبرت خلسي ودسب كت نايب حاجة تصدق أيك اللي بتجواراتي سكم زي أبونا خلص وتصنع نفسي بفوت خون أيك اللي إذا جن ولد أملاخ نخون مالتي مأتو منفس قدس بولدت بمنفس عود ولد نرك مالتي مدراوين حزب إسرائيل زياتهم أبز فترة علو أبز ساعتهم تتحيف له بخلوا محزب زقوم منفساوي حزب خاء زون أب قدامي بطرس أب ماتيوس أب لوكاس من تقاليد له إذن أملاخ أب حد حزبن أب تركيسين تراي أب ترى فلي رأي يو زتذكر أب حد بوتا خوينهم طرحي ممكن لكل زقول ويك عمت ثم كان زنور قبري يقول وانجيل كروبستو يمكن نخلهم محزبات عالم زلو إمالتي أنت أتهم قدم إسرائيلاويان طرحهم نيرهم وانجيل كروستوس كن كل سبيو زاد حن مالتي قبل على منجستي زنقس مدراو نقص أب سامئيل قدامي سامئيل زلو مالتي زخاء قبل على منجستي زنقس سماياو نقص أملاخنا مدحننا قويتنا يسوع كريستوس إلنا نسوع مالتي زخاء أبزي أود اللي هو أبي مرجع تاجن قرب تيا بعشي قرب وسخ أنت تبرر داس نحاول كمهر اللي هو زبنا قلقلتكم يبارخ صبو نسسر تدالي الله زبنا قلقلتكم يبارخ حاونا من مرتقم ماذا آمين أبسكرتكم زكم صلاة قدسان محرت أملاخ مس كلها يهون الرئيس خبركم حزب እግዚአብሔር أبزنا اللومي أزياء عبرهتن أزياء أخبر هلنا نبل تله تجزي الناي جباي وي زي أستنتينا نبل زله كم ده زي كوينها تجزينا يقرب سلزله أبونا بملأك سلام قال معدان هبهم بصلوت كعزولنا نبونا بملأك سلام نبأ دمهرت بخبري عدم حراي أبانا يغني لي خبرة يهبل لي زمان قلقلتكم يبارخ كمون حونا ممهر
ممليسو أملاخ مقلاصو يبزحلكا صقو دما يفسسلكا ناي بحقي بسفيحو بزح كم نفلت بزح كم نمهر أملاخ أباخ حديرو سلز مهرنا نأملاخ نمسكنو نأخدما أدمي خانويح أقل قلت كادما سفيح يقبر لك نتا معرف زنبب كن أحوات كمون مزمور دزمركي حفتنا لولا كلهم دما نتا تزمرت مزمور بتقسي كمون نزخن مهارا زمسنا معرف سلستون زتردأكم زستنتنكمو كتقلصو كتقلصا كمون زي تردأكم كتحتا نزا أقلقلات كعبي كلهم ككلاتكم أملاخ زبرهالكم كتبركتو زمسهم እግዚአብሔር زمن أقلقلاتكم نخلكم يبارخ أبتا قصري شدشتسي فيدال يقتل منفس قنا هياوي يقبر يمو نسخة نناي منفس مبر نناي فيدال زي كونه أقلقلتي حدش كدان كنكون كالتي قبرنا فيدال فلتات مصحفت من باب بزي منفس هاوق أمام بزي منفس قدس كابتارا فلتات حليفو كهنس نام محرت كبصح نفس خامس أملاك كتعرقك نتوم تمهرم تمرحموين ناب أملاخ ناب عرقي كقرب أي كإلن إيو منفس قنا أب وانجلي يوحنس بعلو قويتا معرف شديش تقطري سسان سلسان تايلو منفس إيو هي تقبر سقاس قلا أيتك مني مسبلة إذن أنا زنقركم قالات منفس إيان هوتون إيان كبري نعم له يخل إتي كاب قويتانان أملاخنان مدحنينان يسوس كرسوس زوص زنبره قالات انتا ينرو منفسيو هوتي دما نيرو كلنا أقلقلت دما نحنا نبلوك قال يبلنان إن دوغمو إن مهرو إن قلقللو نتكرسوس زبالا قالوا هياو زل علماوي سلازخونه سماين مدرن كحلفيو علي قنا اي كحلفنيو زبالا نتن منفس زخونه نتن هوت زخونه قال بقبو انت تتقيمنا لن تسمعناين ابصلات لبنا دما انت دا اصحفناين هوت مخاننيو زي قال زنقرنا زلو حونا ممهر صغيتو دزاربلا زنبره اتني هواريا أولوس سابلي إخوة خيد كله شاول ناتباهل كله اتني سب مل اختي دب ناي موتي نرو دب مأسري نرو دب مقوح أب أجارم سنسلت دما أب أداوم نسبات زأسر إمبر كاب حاتياتهم زفتح كم مقوح حاتياتهم حرازة وص
كام مأسر تحطيات فتحو دما نابا ملاخ زقرب أينبرن ملأخت من سلازخونه ملأختي نايسب سلازخونه ملأخت سب حجوك خيد كله قويتا مشرخو بقنا شاول بباولوس تغيرو شاول سقاقي باولوس قنا أكابي كوينو برهان علم برهان ناي بيت كريستيان دما كوينو نامنتاي كمس إلى حاونا ممر كقولت خلص يستنت النره يحسب نره تزا حسبو زنبركو دما انتايو ناب بيت كريستياننا بيت كريستيان إرترا ناي توهدو يزحسب نره أب بيت كريستياننا لومي أولوس زي كونو كم ساول زبزحوا بإذننا سمعنا يو بعيننا زرعنا يو أبنو أنطونيوس نحنا إنا حزلنا نحنا إنا دما أسورو لنا إلنا يم إلم بقال زتزاربو أبنو لوقاس اللو أما ندحريت كلتا عمد تملسنا كنبل ديكونا سحجي أبتا كريستياننا أزون زلو شاول زبز حوا بيت كريستيان يا زلهنا أمول عالم زلو أبيات كريستيانات أب كبابينا زلو أبيات كريستيانات كي ترفع قدس أبنانت أن يسمس عرفو قلم إمانان فتحات زي تقبر لنا مسولوهم أبتن أبيات كريستيانات زلو تإزا زي متسناني لهم زي لكا انت دايلنا كمتي باولوس شاول ناتبه لخلو قدم باولوس مبالو ناب دماسقو كاب يروساليم فقاد اوصيو سبات كأسر زخي زنبره حجون ابيت كريستياننا الله كندي بدك بيت كريستيان زتأسرو أبغى قد زلوا أبيت ما أسرت خلوا أنستم زعرفا ولدهم زحلفوا دقم زختموا بزحات قالوا أما حجون نحنا كاواي جميركا اتمل اختموت اتمل اختم أسرتي أم مدرنا أب بيت كريستياننا أب هاجرنا الله تاريخ زي كونه هياو حجون الله أملاخ كاب ساول أولوس لويتو كمتي ني أولوس زلووتو كال زخونه كاباي جمير كادما أملاخنا تمالي شاول لومغنا أولوس كجبرنا أب كند مال اختموت مال اختيوت أب كند مال اختي ما أسرت مال اخت مفتاح حجنا نهزبنا برهان نهزبنا دما دقف نهزبنا دما هيوات كنكون كلنا سلا مدرنا سلا بيت كريستياننا سلا أقلقلتنا سلينا كنسل دما يقبعنا حجون زدقم زلقيو اتفيدل ايكونن وحيدو انت هيدا اتمنفس يلم
إتان كاب كريستوس زوج أقل كندجمن أنت دا أخوينا نسن منفس إيان هيوت ون إيان لومي كاب قال أقل قلتي زوج أزلقن منفس دي هيوت ديو هاكن فتح إسار زبل أبكن دا أكب بتن دبل أبكن دملس أطفئ زبل أبكن دا أقرب دما رحق أرحق زبل مل اختيو زم حلالف زلو أمو سلازي كنس اللي يقبعنا كابا جميركا كلنا أقل قلتي كاب ساول النتوتينا ناب أولوس تمالي سقوكتي لمقرنا أكبتي ترنفتي كنكون اجزي أبيهر نخلنا يحجزنا أمو تاريخ زي كونزي حجون أبيت كريستياننا زدقم زلو اندحر ملأخت وانجيل ملأخت أملاح حجكا نابتي أو دمهرت ناي بيت كريستيان نابتي ناي شبكة بوتان توسيخا كتزارب كلها بتبعت اتزمت أكاك ألون ناي منفس قدسيو ناي ساب الأخت هونكا أرئيس توهيبكا بسبات انتدعا كوينجن تبلت أفعاكا أبكن نسماي اندات أمتكا نساب النار أخا قد سبات النار أخا تسبخ مالتي لو مدما إزي ألو إزي كاب بيت كريستيان نخوتس إزي كاب أقل قلتنا كوتس ملاخ حجنا بمنفس تملئنا أولوس كوينا نهزبنا هيوت نهزبنا مدحانيت زخونة الوانجيل كسب بخلو كلنا سلا بيت كريستياننا سلا أقل قلتي كنس اللي يقبعنا أقل قلتي بيت كريستيان ولا كوا ببوليس يتحلو أبيت مأسرتي ناي بيت منقستي يهلون بري مبزحتهم أقل قلتي بيت كريستيان أحلفا ذهبتهم لكا كنتي نبعولوس لك أنت كهناتو كأم نبدأ ماسكو سبات كأسر سديد أمو منقستكو يكونن سديدو مزونا مدرنا له ملسلنا محرات يوردلنا بحق خنا قلقل بحق خن مرح بمنفس في دل يقتل منفس قنا يهنس يزبلمو بزي كنا قلقل بزي خن قلقل سيابيهر نخلنا يحقزلنا دقيمة حونا ممرتخلو مملشو صقو يبزح حلكا أب كله قعزة خادمة زيابير أب كنميخا يحلف أب هيوتكا أب نابرخا أب بيتكا أب دقخا كله صبقو يهابكا قدمي بصالات معصاونا حانتي حبريتا اللاتني نصباح قدام حونا برهانون زحلف السنبت ملأختم محلالي فنرو حافتنا هيوتون أبتي فايبر ناي بيت كريستيان ناون ملأختي أم حلالي فانرامو صباح قدام كاب ساعة شمنت ناي نقو كساب ساعة سلسته سريات ناي بيت كريستيان أب كونتينر خون
أبدأ حدا زلخن بيتنا بيت أملاخنا كسري سلزلو أمو صباح ناي سريت معلتي تباهيلو اللمو اتهم جزي زلنا عبيتنا ناشتنا متسينا بيت أملاخ مصراي نبيت أملاخ دما مقلقال برختيمو اتهم جزي زلنا أبزي تباهيلنا زلو معلتن ساعتن صباح ترخيبنا أعمنا كنقبر بيت كريستيان تسوع علمو نخلو دما جابير جزي خوبو لبت خوبو دما فقادو يخونلنا سلخلو جابير أملاخنا مسقانا يبصحيو أمو مدبنا بصولت كنعصو كلنا حنساب نصولت حفنبال انت سلام صلت كم بحدش كل البعد زيابي رب قويتنا مدحنا نيس كرسس انت سلام زحنت نقول كل زغنة قدس بيت كريستيان من لنا قبل الحزب المؤمنان بزح سلام كيد نقول سلام سلطان ذلو زيابي أملاخنا انت سلام تصلي بسمايات تنبر ربنا سمكاي قدس منقستغات نسا قد كانت أب سمايكم دما مدري يخد علية تنجيرانا لما هبنا احنا نزبدلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا نعسانا دقلنا وقفال احنا نعمل تناي تتونا منقستن حيلين كبرن نزل عالمنا كائمة أمين أوزت يا مريم أنا قدس جبريل ملاك سلام تا سلام لك الله حلنا غدن قليخي بسقاهون دنقليخي أدي جابير تبعت قويتا سراوي سلام لك الله سغيكاو أنا استبرختي في فركر صبرخي ومل تتسقى جابير مساقي وفست الدسبلكي حتى أتناغسر يلنا نفتو ودغي يسكر ساسن انتانا محرت لمن لنا أمين ونقول تحجابير لمن كان مالك كان لنا ونقول سلام سلام هبنا كل كان ناخم أوك جابير أطرينا سقى خو نفسلنا يكان نفلت بعد أملاخ يبلنا قدسم كان سمن يصوعنا لنا أبسا ما يزل خان سخا سلام كعبل نفس كلنا حذر أبزع على من زمن بارنا مسلام حلو كل لما راح تنسوي تتام قدسم كا سلام حبو أبزريانا نزل مكان تازاب كامخرا أم تاونا مسأنا نزل قراوتنا بكل سلام حلو بودهم بعنعن هوات كنبرن كل سنة يملخو دما ناغاني زيابير بنفرح بيعونات كنركبن كورساس مسؤنس منفذ قدسن سقانا نصنعتم بوزل لك لمن كل ساعة نزل ألم أمين حر أملاخ محرنا يقرب هالأملاخ يقرب لنا ساعات معلت تبارك لنا قدس جابير أملاخنا ساعات زامي شديان ساعات زاليت دي عند ما بارك لنا ساعات جي مسانا زلخنا مسكنك ترى هيوتنا خيت في الليل نادم نمعقبك نزق بقى زخفت كالنا أملاخنا نمسكنك صلنا أيو صلت لا يخطرغبو لما نكو وهابكم مع حكو حبلو خفتلكم اللي كان خمو نزق على زي تسفا قرنا إنا مدبنا بصولت دي جمرنا مو صولتنا أبقى ميخا قبلخون وصوب معكو زخفت تصوعنا يو ملس زوهب زدلنا يدما كاباخا زقبل قبرلنا تمعرنا يو قال كادما أملخنا يوتنا زقنا مودعتنا زصبق بمنفذ زعبي نفس ما يزتأمت نفس ما يزتأمت قبرلنا قدس جابير أملاخنا قال كم زنام قال تفسسلنا لخمو أب قلت قبرلنا سمعنا تقبرتي أب كند حادي 36 لما رسناي فريت قبرلنا آمين قال زين قال زين منفسين هوتين إلك أخمو هوت كم زسرعلنا قبرلنا آمين رملقنا نام نسحا ناب قربان زبق عنا قبرلنا آمين نهارو زلنا أملاخنا نتتسرعلنا نتذهب كنا قدس غاخا خنقدسلو نتزفسس كالنا كبر دم كادما خنكبرلو نسخ حقزنا
آمين ما بحزن زلونا زلنا حميمام زلو فوسلنا زعرفوا منقص خاورسلنا أميام زلو نسعلنا سقاب نفس التأثر فتحلنا فحزبولا أكبلنا أبصوبان زلو مصرف ترلم يولدنا يم كلهم باريكا قديسكا قبيلنا آمين برلنا وفي رمز اللو دحني اتولنا كشم زلو دحن لسلنا بركاتنا قدس دنجل مريم كفلنا بيد ملائكة حلونا ساناسو لزو علكان مسكنك سانا تحدد دمان معوبك كم سلام دو علكنا سلام حدير كادما نايت صباح سبات قبرنا نفسات عقدك وعيماتك صقا زآب ناتنا ايل ولت ميكائيل جنة نفس كلهم سمعتات إيرترانا نفس عرفتها بلنا سمايات نبر ربنا اسمك يقدس منقصتها تمصى وقد كان تعب سماي كم دما أمدري يخل علة نجيرانا لما هبلنا نانز بدلنا بدلهم زحلقنا لهم بدلنا نعسانا دقلنا فبكفاد احنا النمبر فتناي تأتونا منقصن حيلين كبر نزل علمنا تكايما أمين وقزت يا مريم بناي قدس جبريل ملا سلامتا سلام لك لخو حلنا خدن قليخي سقاخون دنقليخي أدي جابير تبعت كويتا سراوي سلام لك لخو سخكا أنس برختيخي ركرسهم برخيو وملئتا تسقا يا بيهر مساقئي وفستي دسي بالكي أتيات ناصر يلنا أفتو الدخي يسوس كرسوس من تانا محرت لمن لنا أمين يفتح ويسري جزينا أملاكنا ودانيس كرسوس كانيكا كانا سريات يدم ساسي أبسا ولدو لبركة ساتي برهان أنتم أبيا كانات وإيديا كنات وران سايرقوز أنات ببسمكم كنفتانون صحن يرسينس كلهم سميات زيو مهار النكسوس مال عصر تخلته زيو مهار النكسوس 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 كمون بنت أجزئتنا مريم مهار النكسوس مال عصر تخلته بنت أجزئتنا مريم كسوس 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 بنت أجزئتنا مريم مهار النكرسوس سقا قويتانا إيسوس كرسوسن آمين يا ربون حبرت منفس قدسن أبلع عليين أبلع لكل خمن أبلع علي أبزل زلنا يبطان أصفن دربن كويني ورد كبرن مسكانان نعم لخيكم نخلهم خم نخلخن زمن أقلقلتكم يبارخ جزيكم دما يبارخ كل زقبر أقلقلت دما مودعتنا تصبقوا جز أملاخنا مرأي قبرلنا آمين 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 أبونا قال هو اسمع لنا تسألي صلوت تمهللنا يا مهللا كن إجابير عريض عاد زورر مهرت زورر يقبر لنا آمين استمرنا يا تمهرتي سلاسان سسان مئة سنة فرق أو شنا فريو نفسنا خندحنا له بتخسيرنا نهزبنا خنا قلقل له قدس فقادي خنا لنا أتهم كلهم جزيهم من سرحكم من أوهايدكم نتي قال إجابير بانك عدوان بتبعتن كتكاتات الوزم سهم كاتب حبو زري إجابير بسيت صادقان أثبت هتان يخفلكم تبل قدس بيت خريستيان كم تخساب الساعة بدحنا سلام عاقبو أبز قدس أقلقلوت كنس ساتف زردا عنا زدقفنا لولا بحري فتارينا نزمت سقوبعنا خاب دحنا سلام عاقبو بخمس خم نقابا قدس فقادي يخنلنا سلام ليتي سلام حدرو بسلام يرغبنا آمين تاتنا خلقكم دحن حدرو تصدق تمرت تماهرنا علي وتسمعنا آمين قال هو تسمع لنا لحد ديرو كلها آمين آمين نقول لنا قال هو يسمع لنا آمين قال هو تسمع لنا ورحلتي آمين نقول لنا قال هو يسمع لنا سلام ليتي آمين ስለዚህ ነበረና ናይ ትምህርቲ ግዜ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ቃለ ህይወት የስማዓልና ብሩክ ለይቲ آمين سم እግዚአብሔር አምላኽና ዝተመስገነ ይኹን ንኹላህና ቃል ህይወት የስማዓልና ሰላም ለይቲ مشيتنا خم تبارخ ليتنا هاي بارخ thank you آمين آمين أي كلنا جزي يبارك እግዚአብሔር ቃለ ህይወት የስማዓልና መምህር ተኽሉ ነበረና ግዜ ኻና አምላኽና መስግኖ ብሩክ ምሸት آمين እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ንኹላህና ቃል ህይወት የስማዓልና ሰላም ምሸት